أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىبن ئابباس. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاپائۇل قىلىتتى، ۋەلىكىن تايىر قىلمايتتى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا مىشكاتۇل مەسابى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ، كىتابۇ تىب ۋە رۇقا دېگەن چوڭ بىر مەزمۇنغا كىرىپ، ئۇنىڭكى كىچىك مەزمۇنلارنىڭ ئىچىدىكى بابۇل پالى ۋە تىيرەتى دېگەن مۇشۇ بابقا كەلگەن. يەنى پال سېلىش ۋە بىر نەرسىدىن ئالدىن ئالا، ھېلىقى، نېمە قىلىش، يەنى ئۇنىما، يەنى پال ئېلىش دەيلى بىزنىڭكى ئۇيغۇرچىدا. يەنى رام ياكى پال ئېلىش. مانا مۇشۇ بابقا كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى بابتا مانا كەلگەن ئىدۇق. مانا بۇ باب كېلىپ، بۇ بابنىڭكى بىرىنچى پەسىلدىكى ھەدىسلىرى تۈگىگەنتى. ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىغا كەلگەن بولدۇق ئەمدى. ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدىلا ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پال ئالىتتى، ۋەلىكىن تايرەت قىلمايتتى دەيدۇ ئەمدى. ۋە بىرتى ياخشى كۆرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا گۈزەل، چىرايلىق ئىسىمنى مانا ياخشىچۇ كۆرتى دەيدۇ ئەمدى. ئەمدى مانا يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە پال دېگەن نېمە؟ تىيرەت دېگەن نېمە؟ بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئەمدى پال دېگەن مانا يۇقىرىقى دېگەن ھەدىسكە ئاساسەن مەزمۇندا پال دېگەن، يەنى بىر ئىسىمۇ مۇشۇنداق بىر نەرسە مانا ئاڭلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئىسىمنىڭكى ئۆزىدە بۇ ئادەم، يەنى پال ئېلىپ، يەنى قىلماقچى بولغان ئىشنىڭكى، يەنى مۇشۇ ياخشى ئىسىم ئاڭلىدىم، ياخشى بىر ئىشلار بولدى، ياخشى بىر ئادەمنىڭكى مەنىلىك بىر ئىسىمنى ئاڭلىدىم دەپ، مانا شۇ ئارقىلىق بۇ ئادەم بۇ ئىشنى قىلىدۇ ھەم ئۇنىڭدىن مانا ئوبدان ئىش بولىدىكەن دەپ مۇنداق قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى ئۇ پال ئالىدۇ دېگەن گەپ شۇ. بىزنىڭكى رايونلىرىمىزدا پال سالدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەمەس. بۇ پال دېگەن، مانا تۆۋەندە بابلاردا كېلىدۇ. بۇ پال دېگەن ئۇ ھېلىقى رامبال ھەم پال دەيمىز، بۇ ھارام بولغان بولىدۇ. ئەمدى تىيرەت دېگەن، بۇ نېمە دېسە، بۇ تىيرەت دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەم بىر ئىش قىلماقچى بولغان بولسا، مانا شۇ ئىش قىلىش، ئىش قىلماقچى بولغان بولسا، مەن بىر ئىش قىلىمەن دەپ ئۇ ئادەم نىيەت قىلىپ ئاشۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇ ئىشنى قىلىمەن دەپ تۇرغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمگە ياكى ئۇچارلىق ياكى بولمايدۇ باشقا بىر ئىش ياكى بەدەللىرىنىڭ ئۇ بىرى يا بىرى مۇنداق بولۇپ كەپتۇ. بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ما ئىشىم، مېنى ما قىلاي دېگەنتى، ما ئىش بولدى. بولغاندىن كېيىن بۇ ئوبدان بولمىغۇدەك، ئانداق بولغاندىن كېيىن مەن قىلمايمەن دەپ، مانا بۇنداق قىلسىچۇ، ئۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ تىيرەت. يەنى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا پەرق شۇ. مانا بۇ ئىشنىچۇ قىلمايتتى دەيدۇ ئەمدى. يەنى بىز ئەمدى مۇئمىن بولغاندىن كېيىن، ۋۇجۇدىمىزدا ئىمان بولغاندىن كېيىن، شۇ ئىماننىڭكى ئاساسىسى ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىق ئىكەنلىكىنى بىلىش ھەم چۈشىنىش. شۇ ئارقىلىق مانا ئاللا تائالا مانا بارلىق نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا ئۆزى نېمە قىلدى؟ ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۆزى بىلەن ئاللا تائالا ئاشۇنداق بەركەتكەندىن كېيىن شۇ نىزام بىلەن ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ دەيمىز. ئاللا تائالانىڭكى بۇ ئىشنى قىلىشتا ھېچقانداق بىر نەرسىگە نېمىسى يوق، ئېھتىياجى يوق. مانا ئۆزىنىڭكى زاتى ۋە قىلىقىدا، شۇنىڭدەك سۈپەتلىرىدە يەككە يېگانە بولغان. ئۇنىڭغا ھېچقانداق بىر ئورتاقلىق ياكى شېرىكلىك، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، ئۇ ئۆزىگە ئۇنداق قىلمىغان بىر زات. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ھەم ئاللا تائالا پۈتكۈل نەرسىنى ئۆزىنى مانا مەنپەئەتلىك قىلىپ ۋە زەرەرلىك قىلىپ نېمە قىلغان؟ ياراتقان. يەنى ناپى ۋە دار دېگەن نېمە بار؟ سۈپىتى بار. ئەمدى ناپى زار دەپ مانا مۇشۇنداق سۈپىتى بولغاندىن كېيىن ئاللا ئۆزى نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ مەنپەئەت يەتكۈزدى، زەرەر يەتكۈزدى دەيمىز. شۇڭا قەدەر ئاللادىن نېمىدۇر؟ ياخشى يامانلىق ئاللادىندۇر دەيمىز. بۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ تەۋھىد ئېتىقادىمىزغا كىچىككىنە بىر شېرىكنىكى بىر بۇس ياكى بولمايدۇ، كىچىككىنە بىر شۇ شېرىكنىكى بىر ئازراق بىر زەررىچىلىك بىر نەرسە ياكى ئېھتىمال بولغان نەرسىنىڭكى ئۆزى قەتئىي بولسىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ تەيرەت دېگەن گەپ. ئەمدى شۇ دېيىلدى ئەنە. ئانداق بولغاندىكىن بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى بولسا، شۇ قىلىمەن دەپ دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئادەمگە ياكى بىر ئادەم، شۇ ئادەمنىڭكى ئالدىغا بىر نەرسە ئۆتۈپ كەپتۇ دەيدۇ ئەمدى. يا بۇ ئادەم، يا مۇنداق بولۇپ كەپتۇ، يا ئانداق بولۇپ كەپتۇ، ياكى ئۇ ئىشتىن باشقا بىر ئىش مۇنداق بولۇپ كەپتۇ، مەسىلەن، سەلبىي. ياكى بەدەنلىرىدە ئۇ ئىشنىڭكى يا كۆزى، يا بىر يېرى، يا بىر ما تەرىپى تارتىپتۇ، يا ئۇنداق قىپتۇ، يا مۇنداق قىپتۇ. ئەمدى بۇنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۇ ئىشنى توختاپ قالغان بولسا، يەنى دېمەك، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ قىلماقچى بولغان ئىشقا تەسىر قىلدى دېگەن گەپ. يەنى شۇ ئادەم ھېلىقى ئاشۇ ئىشنىڭكى سەۋەبىدىن ما ئىش شۇ بولمايدۇ دەپ، مانا ھېلىقى ئېتىقادتا ئانى ئۇقۇپ قالغاندىكىن، يەنى ئاشۇنداق گۇمان قىلىپ قالغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ ئىماننىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. تەسىر قىلغاندىكىن، بىز ئەسلى شۇ ئىمانىمىزغا ئاساسەن شۇ ئىشنى ھەممە ئەسۋاب، سەۋەب ئەسۋابلىرى قىلغاندىكىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا نېمە قىلىمىز؟ قەلبىمىزدە تەۋەككۈل قىلدۇق. تەۋەككۈل قىلغاندىكىن، ئۇ تەۋەككۈلگىمۇ بولماي، ئاشۇ نەرسىنىڭكى مانا، ئا نەرسە مۇنداق بوپتىكەن، ئانداق بوپتىكەن، ئانى ئۇنداق، ما ئىشنى قىلىپ قالسا، تەسىر يامان بولىدىكەن، بولمايدىكەن، ئوبدان نەتىجە چىقمىغۇدەك دەپ، مانا مۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تايىر. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ بۇنى قىلمايدۇ. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم گۈزەل بىر ئىسىمنىچۇ ياخشى كۆرەتتى. يەنى تۆۋەندە كېلىدۇ، يا بىر ئىش قىلماقچى بولسا ياكى ئەتىسى قوپۇپ مۇنداق چىقماقچى بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق چىرايلىق بىر ئىسىمنى ئاڭلاپتۇ. مەسىلەن، ھەسەن، ھەسەن دېگەن گۈزەل دېگەن گەپ ئەرەبچىدە. ھەسەن، ھۈسەيىن، مەسىلەن، جامال دېگەندەك. مانا مۇشۇنداق ئىسىمنى ئاڭلىغان بولسا، مانا بۇنى نېمە قىلدى؟ مەسىلەن، ئاياللارنىڭكى، مەسىلەن، سۇئاد دېگەندەك، مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، مەسىلەن، ئاي گۈزەل، گۈزەل ئاي دېگەندەك، غۇنچەم، گۈل دېگەندەك مۇشۇنداق ئىسىمنى ئاڭلىسا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى ياخشى كۆرەتتى. ھە، ئوبدان بولىدىكەن دەپ. بۇ يەردە شۇ ئىسىمنى ئاڭلايدۇ، ئاڭلىغان بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆڭلى ۋىللىتى خوش بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇ ئىشنى شۇ قىلىۋېرىدۇ. يەنى بۇ يەردە ئۇ توسقۇنلۇق نېمە شۇ قىلمايدۇ. ۋە قەدەر ئىبنى قەبىسەدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئىيافەت، تەرك ۋە تىيرەت ئۇ جىبتىندۇر. يەنى ھارامدىن قاتارىدىنچۇ دۇر دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىچۇ مۇشتاقچۇ دېگەن دېدى. ئەمدى ئىياپەت دېگەن نېمە؟ ئىياپەت دېگەن، مەسىلەن، ئۇچارلىقلارنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇچارلىقلارنىڭكى ئاۋازىنى ئاڭلاپ ياكى بىرەر بىر ئۇچارلىقنى كۆرۈش ئارقىلىق ئۇ ئادەم شۇنىڭدىن شۇم، يەنى يامانلىق ئالىدىغان. ۋاي مەن، مەسىلەن، بىزنىڭكى نېمىدە قاغىنىڭكى ئاۋازى دەيلى، ئېشەكنىڭكى ئاۋازى ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا بىر ئۇچارلىقنىڭكى نېمىسى بولۇپ قالغان بولسا، شۇنىڭدىكى ئاۋازىدىن يەنە ئۇنىڭدىن بىر ئاڭلاپلا، شۇنىڭ بىلەن ما ئىشىم ياكى بولمايدىكەن، مانداق بۈگۈن يا ئۇنداق بولۇپ قالىدىكەن دەپ، مانا بۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. چۈنكى ئاللا تائالا ئۇ نەرسىنى ياراتقان ۋاقتى ئۆزىدە ئۇ ئاشۇنداق ئاۋاز چىقىرىدىغان، مانا ئاشۇنداق شەكىلدە قارا، ئاشۇنداق نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى، بۇ قىلماقچى، بۇ نەرسە بىلەن قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئىشىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق ئالاقىسى يوق. ئۇنىڭ تەسىرىمۇچۇ يوق، ئۇ ھەم تەسىر قىلالمايدۇ. ئۇ بىر نېمە، ئۇ مەخلۇق. مەسىلەن، قاغا دەيلى. ھەم ئۇنىڭكى ئاۋازى ۋە ئۇنىڭدىن باشقا بىر نېمىلەر بار. مەسىلەن، ئۇچارلىقنىڭكى ئاۋازى، شەكلى بار. مانا مۇشۇنى قاراپ، ۋاي، بۇنداق كۆرۈپ قالدىم، بۇ ئىشىم ئەمدى يا بولمىغۇدەك يا دېسە، بۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئەمدى تەرخ دېگەن، بۇ نېمە بولسا، تەرخ دېگەن ئەسلى ئېتىش ياكى بولمايدۇ، كىرىش دېگەن گەپ، يەنى ئۇرۇش دېگەن مەنىدىمۇ كېلىدۇ. كەلگەندىكى، يەنى ئۇرۇش دېگەن تاشنى ئۇرۇش. تاشنى ئۇرۇش دېگەن گەپ، مەسىلەن، بىر ئادەم تاشنى، تاش سالىدۇ، مەسىلەن، ئۇ يوللارچۇ بار، مەسىلەن. تاشنى، مەسىلەن، ھەر خىل نېمە بولۇپ كەتتىغۇ ھازىر. تاشنى سېلىپ بېقىپ، ئاندىن كېيىن تاشنىڭكى مايىرى نېمە بولسا ئانداق، ما تاش ئاياغ بولسا ئانداق، مانداق بولسا ئىشىڭىز ئوبدان بولىدىكەن، مانداق بولسا ئىشىڭىز بولمايدىكەن، مانداق بولسا ئىشىڭىز قىلسىڭىز بولىدىكەن، دەپ شۇ تاشنى سېلىش ئارقىلىق، شۇ بۇ تەرخ دېگەن ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاياللار مۇشۇنداق ئۆز ئىچىدە تاشنى سېلىپ، بىر نەرسە قىلماقچى بولسا يا ئەتمەكچى بولسا، سەپەر قىلماقچى بولسا، شۇ ئارقىلىق تاشقا قاراپ ئاندىن كېيىن قىلىدىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنى جىبت دەپ مۇشۇنداقچۇ دېدى، يەنى ھارام. بۇ سېھىرگەرلىكنىڭ قاتارىدىندۇر. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دېدى. يەنە بىرسى ئاندىن تىرەت. مانا ئاۋۇياتىن دېگىنىمىزدەك، بۇ تىرەتنىڭكى ئۆزى نېمە ئەمەس بۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەسلى تىرەت دېگەن گەپنىڭكى ئۆزى تارا يەتىرۇ. مانا بۇ تارا يەتىرۇ ئۇچتى دېگەن گەپ، يەنى تائىر ئۇچارلىق دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇنى ھېلىقى نېمىشقا بۇنداق بىر قىلىقنىڭ ئۆزى تىرەت دەيدۇ دېسە، ئەرەبلەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىش قىلماقچى بولسا، بۇ قانداق قىلىدىكەن دېسە، بۇنى بىر ئۇچارلىقنى قويۇپ بېرىش ئارقىلىق بۇ ئۇچارلىقنىڭكى ئۆزى، مەسىلەن، ئوڭ تەرەپكە ماڭسا، يا ئىش قىلىدىغان، ئەتمەكچى بولغان، يا سەپەر قىلماقچى بولغان تەرەپكە ماڭسا، ئۇ چاغدا ئوبدان بولىدىكەن دەيدىغان گەپكەن، قىلسام بولىدىغان دەپ. ئۇنىڭكى ما تەرىپى ماڭىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىلمايدىغان گەپكەن. مانا بۇ شۇ سەۋەبتىن بۇ ئۇچارلىقنىڭكى ئۆزىنى ئەمدى ئاشۇ يامان، ئۆزىدىكى قىلماقچى بولغان ئىشقا ئاشۇنى قاراپ باغلاش، مانا شۇ ئارقىلىق قىلىشنىڭكى ئۆزىنى نېمە قىلغان ئۇنى، مانا مۇشۇنى قاراپ بەلگىلەش. مۇشۇنداق بىر خۇراپىي. ئەسلى بۇ ئادەمنىڭكى بۇ قىلماقچى بولغان ئىش بىلەن مانا بۇ ئۇچارلىقلارنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە ئايزىك-مايزىك ھېچ ئالاقىسى يوق. ھېچ تەسىرچۇ قىلمايدۇ. بۇ نېمە ئەمەس، مانا دۇرۇس ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە دېگەن ئىدى؟ جىبت. جىبت دېگەن نېمە؟ ھارام. يەنى جادۇگەرلىكنىڭكى قاتارىدىن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ زاتتىن، بۇ زات پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تىرەت شىركتۇر دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. تىرەتنىڭكى ئۆزىنى شىرك دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى تىرەتنىڭكى ئۆزى رىۋايەتتە دېگىنىمىزدەك، بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئېتىقادىدا، مەن ئاشۇ ئىشنى قىلماقچى بولغان بولسا بىر ئىشنى، مەن شۇ ئىشنىڭكى قانداق بولۇشى، مۇشۇ بولۇۋاتقان ئىشنىڭكى ئاشۇ نەرسىگە قاراش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ نەرسە ئۇ ئادەمگە يا پايدا يا زىيان مەن ئېلىپ كېلىدۇ دەپ، مەن ئاشۇ ئارقىلىق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئېتىقادچۇ قىلىدۇ. مانا بۇ، مەسىلەن، ما نەرسىنىڭكى ئۆزى، ما ئىشنى قىلماقچىمەن، ما ئىشنى قىلىپ قالغان قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئىش بولدى. بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا ما ئىشنىڭكى ئۆزى، مانا بۇ پايدا ئېلىپ كەلگۈدەك، قىلسام پايدا ئالىدىكەنمەن. يا ما ئىش مۇنداق بولسا، ياكى دېدۇق ھەر خىل نەرسە بولىدۇ دەپ. مانا مۇشۇنى قاراپ كۆڭلىدە، ما ئىشنى قىلسام، ما ئىش بولدى، ما ئىشنى قىلسام، مەن قىلماقچى بولغان ئىشىمنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ماڭا زەرەر قىلىدۇ. زەرەر قىلىدىكەن دەپ، مانا پايدىلىق ۋە مەنپەئەتلىك، زەرەرلىك ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ ئىشقا باغلاش ئارقىلىق ئېتىقاد قىلغاندىكىن، بۇ ئېتىقاد نېمە بولغان بولىدۇ؟ شىرك بولغان بولدى. چۈنكى مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بىر نەرسىنىڭكى پايدا ۋە زىيان ئىكەنلىكىنىڭكى ئاساس كىم ئۇ؟ ئاللا تائالا. ئاللا تائالا ئاشۇنداقچۇ قىلىدۇ. ئاشۇنداق قىلغاندىكىن، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئاندىن كېيىن بۇ شىرك، يەنى شىرك خەپىي بولغانچۇ بولىدۇ ئەمدى. وما منا إلا ولكن الله يذهبه بالتوكل. ئەمدى يوق، بىزنىڭ ئىچىمىزدىن ھېچقانداق بىر كىشى يوق. مەگەرلا بولسا شۇ، ھېلىقى، ئاشۇ تىيرىتىگە ئىشىنى ئازراق بولسىمۇ نېمە قىلىپ قالىدۇ، قىلىپ قالىدۇ. يەنى ئاشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىنى، بەزى ۋاقىتتا شۇ ئاشۇنداق نېمە قىلىپ قالىدىغان گەپ، قىپچۇ قالىدىغان گەپ. يەنى كۆڭلىگە كېچىپ، مۇشۇ تىيرەت، يەنى ئاشۇنداق نېمە ئالىمەن، دەپ، مانا شۇ قىلىش ئارقىلىق ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇنچە قىلىپ قالىدۇ. بۇ يەردە ئەمدى ئىللا دېگەن، بۇ يەردە مۇستەسنا، ئۇ يەردە نېمە ئىكەن؟ مەھزۇپكەن. بۇ مەھزۇپ. ئەمدى مەھزۇپ بولغاندىن كېيىن مۇستەسناسى بۇ نېمە؟ وما منا أحد دېگەن مۇستەسنا مىن بولىدۇ، ئىللا ئۇنىڭ ئاخىرىدىن بىر مۇستەسنا كېلىدۇ، مەھزۇپ. بۇ نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيلارنىڭ ئۆزى باشتا ئاشۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق ئاڭلاپتىكەن. مۇشۇنداق ئاڭلىغاندىن كېيىن بۇنى ھېچقانداق ئۆزگەرتمەيلا، ئاندىن كېيىن ئۆزىنىڭ كەينىدە كەلگەن شاگىرتلىرى، شاگىرتلىرىغا مۇشۇنداق رىۋايەت قىپتىكەن. بىز ئەمدى بۇ يەردە چۈشىنىشتە، نېمە دەپ چۈشىنىمىز؟ يەنى، إلا يخطر له. يەنى، تىيرەت جەھەتتىن ئۇ ئادەمگە كۆڭلىگە ئاشۇنداق بىر نەرسە نېمە قىلىپ قالىدۇ؟ كېچىپچۇ قالىدۇ. دەيدۇ ئەمدى. نەپسى داۋاملىق ئاشۇ ئىشنى قىلىپ، بىر ئىنسان بولغاندىن كېيىن، ئاشۇنداق چۈشۈپ قالغان بەزى ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق بىر ئىشلار بار. لېكىن ئاللا تائالا كەتكۈزۈۋالىدۇ، ئاللا تائالا بۇ ئىشنى مانا تەۋەككۈل بىلەن نېمە قىلىدۇ؟ مانا ئاشۇنداقچۇ كەتكۈزۈۋالىدۇ. يەنى ئىنساننىڭ ئۆزى ئۇقماستىن، سەھۋەن، ئاشۇنداق بىر ئىشنى قىلىمەن دېسە، قانداق بولا، بۇ بولامۇ دېسە، شاققىدە بىر ئىش بولۇپ قالسا، ۋوي، بۇ بولمىغۇدەك، ئاما ئىش بولۇپ قالدى دەپ، يا ما ئىش شاققىدە بولسا، ۋاي بولغۇدەك، مەن ئوڭۇشلۇق بولغان ئوخشايدۇ، مەنپەئەتلىككەن دەپ، ئاشۇنداق قىلىپ قالغان، مۇشۇنداق سەھۋەن، مۇشۇنداق بىر ئىشلارچۇ بولۇپ قالىدۇ ئىنسانغا. لېكىن ئەمدى بۇنى كەتكۈزىدىغان ئىشى نېمە؟ تەۋەككۈل قىلىش. مانا ئەمدى مانا سەۋەبنى ئەمەل قىلدى. قاندىكىن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر، تەۋەككەلتۇ ئەلەللا دەپ، مانا قىلغان بولسا، مانا ئاش كېچىپ قالغان. يەنى ئاشتىن سەل ئاشتا بولۇپ قالغان ئىشنىڭ ئۆزىنى مەخپىي شىرك. نېمىسىنىڭ ئۆزىنى يوق قىلىپ، يەنە قايتىدىن ئۇ ئادەم يەنە ئىمانى ساغلام، مۇنداق بىر ھالەتكە چۈشۈپ كېلىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد ۋە تۇرمىزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمىزى، ئاڭلىدىم مەن مۇھەممەد ئىبن ئىسمائىلدىن دەيدۇ. يەنى ئىمام بۇخارىي. بىرتى سۇلايمان ئىبن ھەرب. ئەمدى سۇلايمان ئىبن ھەرب دېگەن شۇ ھېلىقى مۇشۇ ھەدىسنىڭكى راۋىيلىرىنىڭكى ئىچىدە، بولغان بىر چوڭ بىر ئالىمكەن. بۇ ئەسلىدە مەككىدە ئۆتكەن ئادەمكەن، ناھايىتى كاتتا. ئاشۇنداق بىر ئالىمكەن. بۇنىڭكى شۇ ئوقۇيدىغان، شاگىرتلىرى شۇ ناھايىتى جىق ئەمدى. 3-4 مىڭ دەمدۇ شۇنداق جىق ئادەمكەن. شۇ ئون نەچچە مىڭ ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ياد بىلىدىغان، سەنئەتلىرى ئاشۇنداق بىر ئالىمكەن. شۇ ئالىمنىڭ ئۆزى بىرتى دەيتتى، مايدىستا. مايدىسى نېمە دەيتتى؟ مايدىسى قاۋۇ، «وما منا إلا ولكن الله يذهبه بالتوكل» دېگەن مۇشۇ ھەدىستىكى، مانا بۇ مېنىڭكى كۆز قارىشىمچە دەيدۇ ماۋۇ سۇلايمان دېگەن ئادەم. ئىبن مەسئۇدنىڭ سۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىچۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى قاۋۇ، «الطيرة شرك» دېگەن گېپىلا توختاپ قالىدۇ. ئۇنىڭدىن كەينى بۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا سۆزى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسچۇ دېگىلى بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق دېگەندىكىن، ئىمام بۇخارىيدىن ئۇستاز بولغان بۇ ھېلىقى سۇلايمان ئىبن ھەرب بۇنداق دېگەندىكىن بۇ ھەدىس، يەنى ئاۋۇ باش تەرىپى «الطيرة شرك» دېگەن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى، ئۇنىڭدىكى سۆزچۇ ئىبن مەسئۇدنىڭكى سۆزىچۇ دەيمىز، دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالدى، تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەزلۇمنىڭكى نېمىسىنى، قولىنى. يەنى يېغىر، يۈز كۆز يېغىلىپ كەتكەن، گۆشلىرى چۈشۈپ، ئاشۇنى جۇزام دەيدىغۇ ئەمدى مەزلۇم. ئاشۇنداق بولغان بىر ئادەمنى نېمىنى، قولىنى تۇتتى، ئۇ قويۇپ، تۇتۇپ، ئۇنىڭدىكى بۇ قولىنىڭكى ئۆزىنى ئۆزى بىلەن بىر قاچىنىڭ ئىچىگە نېمە قىلدى؟ قويدى. قاچىنىڭ ئىچىگە قويۇپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «كۇل» دېدى. «يە» دېدى. «ثقة بالله وتوكلا عليه.» سەن ئاللاغا ئىشەنگەن ھالەتتە ۋە ئاللاغا تەۋەككۈل قىلغان ھالەتتە نېمە قىلغىن؟ يېگىن، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە كۇل دېگەن ئەمدى بۇ ئەمر. يېگىن سەن مەن بىلەن. يەنى قاچىغا قولىنى شۇنداقلا قويۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچىغا شۇنداقلا قويۇپلا. ئاندىن كېيىن مەن بىلەن يە. يېگىن مەن بىلەن شۇ ئاللاغا ئىشەنگەن. مەنكى ئۇ نېمىگە ئاللاغا ئىشىنىدىغان. مەن بولسام ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا تەۋەككۈل قىلغان ئادەم ئىدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنداق ئادەم بىلەن سەن يېمەكنى نېمە قىلغىن؟ يېگىن، دېدى. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مەن ئاللاغا ئىشىنىدىغان، تەۋەككۈل قىلغان ئادەم بولغاندىن كېيىن، سېنىڭكى ما كېسىلىڭ ئۆزى، مەن يەۋاتقان تاماق بىلەن قاچىنىڭ ئىچىدە قولۇڭنى تىقىپ ئاشۇنداق يېسەڭمۇ، مەن بۇ ئاللاغا ئىشىنىمەن. يەنى ئاللا نېمىنى تەقدىر قىلسا شۇ بولىدۇ. ئاللاغا تەۋەككۈل قىلىمەن. ئانداق بولغاندىن كېيىن مەن يە، ئۇ خىجىل بولماي دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا بۇ ئەسلى يۇقىرىقى ھەدىستىكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھېلىقى جۇزام بولغان ئادەمنىڭكى ئۆزىدىن نېمە قىلىڭلار، قېچىڭلار، ئۇ تۇماڭلار دېگەنتى. ئەمدى مانىڭدا ھەم ئۆزى نېمە قىلغانتى، ئانداق بولغاندىن كېيىن مانىدا مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. بۇمۇ بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندا، بۇمۇ بىر نېمە ئۇ دۇرۇس دەپ، مانا شۇ، مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنىڭ ئۆزىچۇ مۇشۇ ئەمەلىيىتى ئارقىلىق بۇنىچۇ دەپچۇ بەرگەن دەيدۇ ئەمدى. يەنى بۇنداق يېسەڭمۇ، ئۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ، بولىدۇ. تەۋەككۈل قىلىپ، يەنى، مۇشۇنداق قىلساقمۇ بولىدۇ دېگەن گەپ. سەئد ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: يوق ھامەت ۋە ئەدۋا ۋە تىيرەت. ئۇچۇ يوق. يەنى ئۇنىڭكى ھېچقانداق ئېتىبارىچۇ يوق. دېدى ئەمدى. ئەمدى يۇقىرىدا مەن ھامەت دېگەن گەپ نېمە قىلدى دەپ ئۆتۈلگەن. ھامەت دېگەن يەنى بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەم، بۇ بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن قىساسچۇ ئېلىشچۇ كېرەك. ئەمدى بۇ ئادەم قوپۇپ قىساس ئالماي، ئۇنى نېمە قىپتۇ ئەمدى؟ قۇپ قويۇپتۇ. قۇپ قويغان بولسا، بۇ قىساس ئېلىنمىغان ئادەمنىڭكى، ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاشۇ، يەنى روھى كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئادەم زەرەر قىلىدۇ، ۋاي كېلىدۇ، ئانداق قىلىدۇ دەيدىغان نېمە ئۇ ئىش. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسە ئۇ مۆتىبەر ئەمەس. يەنى خەلقنىڭ ئوتتۇرىسىدىكى، ۋاي، ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دېگەن گەپ، بۇ نېمە ئەمەس، ئۇ ئېتىبارغا ئالمايمىز. ئۇ بىز مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن. ئۇ ئادەمنىڭ روھى نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق كەلمەيدۇ، تەسىر قىلمايدۇ. ۋە يەنە يوق ئەدۋا. يەنى ئەدۋا، بۇمۇ يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. يەنى بىر نەرسە، ئەدۋا ئەسلى ئەدا ياتى دېگەن ئۆتۈپ كەتتى، تاجاۋۇز قىلدى دېگەن گەپ. يەنى بىر نەرسىگە، يەنە بىر نەرسىگە مۇشۇنداق زەرەر ئۆتۈپ، يەنى نېمە تەرەپتىن، مۇشۇ ئىرسىيەت ياكى نېمە تەرەپتىن، مانا مۇشۇنداق، ۋاي، ماندىن بوپتۇ دېسە، شۇ ئادەمنىڭ مۇشۇ تەسىر قىلغان ئىللەت، بۇنىڭغا نېمە قىپتۇ، تەسىر قىپتۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر ئىشنىڭكى ئېتىبارىمۇچۇ يوق ئىسلام دىنىمىزدا. ۋە تىيرەت دېگەن ئىشمۇچۇ يوق. بۇنىڭ ئېتىبارىنى ئالمايمىز بۇنى. بىز مۇسۇلمان، مۆمىن، مانا مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر تىيرەت بىردە بىر شەيئىدە بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس نېمىدىدۇر، ھويلىدىدۇر، ئاتتىدۇر ۋە ئايالدىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى پال دېگەن ياخشىلىق تەرىپىدىن دېدۇق. تىيرەت دېگەن يامانلىق تەرىپىدىن ئېلىنغان. ئاشۇ پاللارنىڭكى ئۆزى نېمە دېدۇق؟ مانا تىيرەت دېدۇق. يەنى بۇ تىيرەتنىڭكى ئۆزى، بۇ يەردە مانا ياخشىلىق تەرىپىدىن ئۇ چاغنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى دېگەن گەپ بار. ئەمدى يامانلىق بولسا بولمايدۇ دېدۇق. ئاندىن بولغاندىن كېيىن بۇ تىيرەتنىڭكى ئۆزىنى ئەگەر بار دەپ قالساق، ئۇ يوق ئەسلىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىدە بولىدۇ؟ ھويلىدا بولىدۇ. يەنى ھويلىدا. يەنى تۇرۇۋاتقان ئۇ ئادەمنىڭكى ئۆيىدە. يەنى ئۆي ۋاقتىچۇ بولىدۇ. بۇ قانداق بولىدۇ؟ مانا ئۆي ۋاقتىنىڭكى ئۆزىدە بۇ تىيرەتنىڭ ئۆزى ما ئۆينىڭكى مۇنداق ئالغان ۋاقتى ئۆزىدە، ئولتۇرغان ۋاقتى ئۆزىدە مۇنداق قاراپ، بۇ ئۆينىڭكى ما ئەتراپى قوشنىغا قارايدىغان گەپ. قوشنىغا قارىغاندىكى ئۇ ئادەم ئۇنى قارىمايلا، يا ئاشۇنداق ئېپ، ئاشۇنداق قان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆينىڭكى ئۆزى يا قاملاشمىغان، ياكى كۈن نۇرى چۈشمىگەن، ياكى قوشنىلىرى ئەسكى، ياكى يالغۇز بىر يەردىرەك، ياكى بولمايدۇ تۆتىنچى قات يا ئېگىز ياكى ئەڭ تۆۋەن قات كۈن نۇرى چۈشمەيدىغان دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغىڭىزدا مانا بۇ يەردىچۇ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئات. ئاتنىڭكى ئەگەر بۇ چاغنىڭ ئۆزىدە ئاتنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدىمۇ ئاتتا بولۇپ قالىدۇ. مانا ئاتنى مۇنداق قارىمايلا ئالىپ، ياكى ئانداقكەن، مۇنداقكەن دەپ ئېلىپ، مۇنداق قاراپ نېمە قىلىپ قالسا، ئەگەر تەرەت بار دەپ قالساق، مانا مۇشۇ ئاتتا بولىدۇكى، ئەگەر ئۇ ئادەم دىققەت قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتنى دېگەن مىنىدىغان، ئۇرۇشقا ئىشلىتىدىغان، ھەم مۇشۇنداق نەرسە ئۈچۈنچۇ ئالىدۇ. ئەمدى ئۇ ئادەم بۇ ئاتنى ئالماي، مانا بۇنداق قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ئەگەر دېگەندەك چىقمىسا، بۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ بىر مەقسەت ئالغاندىن كېيىن ئۇچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا ئاياللار بولىدۇ. دېدى ئەمدى. ئەمدى بۇ ھەدىسقا ئاياللار بولىدۇ دەپ، مۇشۇ ھەدىسنى مۇشۇنداق دەپ كەلگەن ۋاقتىدا بۇ ھەدىسنىڭ ئۈستىدە سەل ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا سەل نېمە چىققان، يەنى گەپ. يەنى مۇشۇ توغرىدىكى ھەدىس بىر تەرەپتىن مۇشۇ بار دەپ بار. يەنە بىر تەرەپتىن ئۇنداق يوق. مەسىلەن، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مۇشۇ دېگەن بىر مەزمۇنلۇق گەپلىرى باركەن. پەيغەمبەر بۇ گەپنى دەپ باقمىغان. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئاياللار شۇملۇق قىلىدىكەن، مۇشۇنداق بولامدۇ بۇ؟ بۇ دەپ باقمىغان گەپ دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە دېگەن، مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنىڭدىن باشقا شۇملۇق دېگەن بىر رىۋايەت بار. شۇملۇق بولۇپ قالسا، مۇشۇ ھويلىدا، ئاتتا، ئاياللاردا مانا بولۇپ قالىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ، تەرەت دېگەن بىر نەرسە يوق دەپ، مانا مۇشۇ مەزمۇندا نېمە باركەن، ھەدىسچۇ باركەن. ئەمدى بۇ يەردە ئاياللاردا قانداق بولىدۇ دېسە، ئەمدى ئاياللارنىڭكى ئۆزىنى بىر ئۆمۈرلۈك ئەر بىلەن ھەمراھ بولىدىغان بولغاندىكىن، ئەگەر ئايالنىڭكى ئۆزى ناھايىتى ئوبدان، ياخشى، سالىھ، مانا مۇتتەقى مۇشۇنداق چىقىپ قالسا، ئۇ چاغ ئۆزى نېمە ئۇ؟ بەخت دېگەن شۇ. ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۆزى ئۇنداق چىقماي، مانا ئەسكى، ئاغزى يامان، ئېرىگە نېمە قىلمايدىغان، ۋارقىراپ، جارقىراپ، ئۇ ھالال ھارامنى بىلمەيدىغان، مانا ئاشۇنداق تەقۋا ئەمەس، مانا ئاشۇنداق ھەم ئائىلىسىمۇ چاتاق. مانا ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۆمۈر بويى ئاندىن غاژ-غۇژ بولۇپ، شۇنىڭ بىلەن ئېرى يا ئەر بولمىغان، يا ئايال ئايال بولمىغان. شۇنىڭ بىلەن ئائىلىنىڭكى ئىچى بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولۇپ ئۆتىدۇ ئاندىن؟ مانا شۇ دوزىخىدەك ئۆتىدۇ. ھەممىسى ۋەيران. ئۇنداق ئۆزىدە مانا بولۇپ قالسىمۇ، ئەگەر ئاياللار مۇنداق قاراپ، ئاشۇنداق بولسا، ئەي، مانداق بولۇپ قالدى دەپ قالساق، ئۇ چاغدا شۇملۇق مۇشۇ يەردىن كېلىپ چىقىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. شۇڭا ئايشەمنىڭكى قېشىغا ئىككى ئادەم كىرىپ، ۋاي ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق دەپتىكەنسەن، نەدە دەپتۇ ئۇنداق گەپ يوق دەپ، مانا ئايشەمنىڭكى مۇشۇنداق دېگەن گېپى باركەن، ئايشەم ناھايىتى ئاچچىقى كېلىپ. ئەمدى بۇ گەپ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، دەيدىكەن ئايشە، بۇ گەپنى بۇنداق دېيىشتىكى گەپنىڭكى نېمىسى، مۇشۇ جاھىلىيەت دەۋرىدىكى، مانا كىشىلەر كۇپۇرلار، كاپىرلار مۇشۇنداق دەيتتى. شۇ گەپ بۇ، دەيدۇ. ئۇ، مانا ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن ئەرەب يېرىم ئارىلى ۋە دۇنيادا مانا بۇ ئاياللارنى دېگەن قانداق ھالەتتە كۆرەتتى؟ ھېچقانداق ھوقۇقى يوق. ئەرنىڭكى ئەسلى مۈلكى دەپ قارايدىغان گەپ. نېمە قىلسا مەيلى، سېتىۋالسىمۇ مەيلى، بىر ئادەم بېرىۋالسىمۇ، ئۆلتۈرۈۋالسىمۇ مەيلى، دەپ ئاشۇنداق قارايدۇ. ھەتتا بۇنى تېخى يەنە خىرىستىيانلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئالدى كەينىلىرىدە تېخى يېقىن زامانغىچە بۇ ئاياللارنى مەخلۇق، يەنى ئىنسان دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ شەيتان دەيمىز دەپ، مانا ھېچقانداق ئىش قىلىش ھەققى يوق. بۇ ئاياللارنىڭكى ئاغزىغا تاش سېلىپ، ھېچقانداق گەپ قىلماسلىق، پەقەت توق بەرسە بولىدۇ، دەپ ئاشۇنداق بىر ھالەتچۇ كەلگەن. بۇ شۇ يەردىن كەلگەن نېمە ئۇ؟ ئېتىقاد. يەنى شۇ جاھىلىيەت دەۋرىدىمۇ شۇنداقتى ئەمدى. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇ دۇنيانىڭ باشقا يەرلىرىدىمۇ ئاياللارنى ئاشۇنداق ئۆزىنىڭ خوتۇنلىرىنى ئاشۇ سېتىپ قۇلدەك. ئۆلۈپ كەتسە، بالا-ۋاقىنى مىراس قىلىپ، ھەتتا بالىلىرى يەنە بىر ئايالى بالىلىرى بولۇپ قالسا، مەسىلەن، ئۇنى ئېلىپ، ئۆزىنىڭ مۈلكى بولغان خوتۇن قىلىپ، ئاتىسىنىڭكى خوتۇنىنى، ئايالىنى ئۆزىنىڭ ئاپىسىنى ئالىدىغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توغرىلىق بىر قانچە نېمە قىلىۋاتقان، ئاجراشتۇرۇۋاتقان. ھەتتا ئۇنىمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرۈڭلار دەپ نېمە قىلغان، بۇيرۇق چىققان. مانا مۇشۇ ۋاقىتتا دېيىلگەن گەپ بۇ. بۇ شۇنىڭغا قارىتىلغان گەپ دەپ ئايشەمنىڭ ناھايىتى ئاچچىقىپ كەتكەن بىر ھەدىسى باركەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قىزىقتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قاچانكى چىقسا بىر ھاجەت ئۈچۈن ئۆيدىن چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ قىزىقتۇردىكى ئاڭلىغاي، يا راشىد، يا نەجىھ دېگەن گەپنى ئاڭلاشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنى ياخشى كۆردى. ناھايىتى خۇشال بولۇپ كېتىتتى، دەيدۇ. راشىد دېگەن نېمە؟ توغرا يول تاپقۇچى. نەجىھچۇ؟ نىجاھ، يەنى، نەجەھە دەيدۇ ئەمدى، ئۇ ئادەم مەقسىتىگە يەتتى. يەنى مەقسىتىگە يەتكۈچى، قۇتۇلغۇچى دېگەن مەنىدە. مانا مۇشۇنداق ئىسىملارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا ياخشى كۆردى دەيدۇ ئەمدى. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى، مانا تىرەت قىلمايتتى ھېچقانداق بىر شەيئىدە. يەنە بىر شەيئى، ھېچقانداق بىر شۇملۇق، يەنى بولمايدۇ دەپ ئۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلمايتتى. مەسىلەن، بىر ئىشقا نەچچە قاتار دېدۇق، ئەمدى بۇنى چۈشەندۈرۈش ئۈچۈن. يەنى بىر ئادەم بىر ئىش قىلماقچى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بىر ئىش بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، ۋاي، بۇ شۇملۇق، بۇ نېمە قىلىپ تۇرىدۇ، بۇ يەردە پۇراپ تۇرىدۇ. بۇ بولمايدىغان، يەنى بەرىكىتى يوق، ياخشى يوق، ياخشىلىق بولمايدىغانلىق تەرىپى مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، قىلمىسام بولىدىكەن، قىلمايمەن دەپ مۇنداقچۇ ئىشنىچۇ قىلىش. مانا بۇ نېمە؟ بۇنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمايتتى؟ ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايتتى. چۈنكى بۇ ياخشىلىق ۋە يامانلىق ئاللا تائالا تەرىپىدىن كەلگەندىن كېيىن، بىز شۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللاغا نېمە قىلىمىز؟ ھەممە سەۋەب ئەسبابلىرىنى ھەممىنى قىلىپ تەۋەككۈلچۇ قىلىمىز. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مانا مۇشۇ. قاچانكى بەرسە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىشچىنى، يەنى بىر ئامىلنى ئۇ يەر بۇ يەرگە مېنىڭ ئىشىمنى قىلىپ كەل، ماڭا ئىشنى قىل، ماڭا ئىشنى قىل دەپ، ئاشۇ ئەۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سورايتتى پەيغەمبەر، ئۇ ئادەم ئىسمىدىن سورايتتى. ئىسمىڭ نېمە؟ دەيدۇ. قاچانكى قىزىقتۇرسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئىسمىنى قوشۇپ كېتىدۇ. ۋاي، مېنىڭ ئىشىمدىن بۇ ئادەم ئەۋەتتىم، ئەمدى غەلىبە قىلىدىغان ئوخشايمەن دەپ. ۋە كۆرۈلىتى شۇ ئىشنىڭكى خۇشاللىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدە نېمە قىلدۇق؟ ئۇنى كۆرۈلتى. ۋە ئەگەر سەت كۆرسە، ئۇ ئادەمنىڭ ئىسمىنى كۆرۈلتى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئىسىمنىڭكى سەت كۆرگەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزىدىچۇ نېمە قىلدى؟ كۆرۈلتى. سەل مۇنداقچۇ بولۇپ قالدى دەيدۇ. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يېزىغا كىرسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يېزىنىڭكى ئىسمىنى سورايدۇ. بۇ ئىسمى نېمە بۇ يەرنىڭ دەپ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ يېزىنىڭكى ئىسمى، شەھەرنىڭكى يا يېزىنىڭ ئىسمى شۇ ھەيران قالدۇرۇپ قىزىقتۇرغان بولسا، ئۇنى خوش بولىدۇ. ھە، بۇ يېزا شەھەرگە كىرسەم، ئۇنىڭدا ئوبدانلىق ئىش باركەن دەپ. ۋە بۇ ئىشنىڭكى مانا خۇشاللىقىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدە كۆرۈلدى. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يېزىنىڭكى ئىسمىنىڭكى ئۆزىنى ئۇنى سەت كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سەت كۆرگەنلىكنىڭكى شۇ كاراھىيىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدىچۇ مۇشۇنداقچۇ كۆرۈلدى. دېدى، دەيدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ پال. ئەمما شۇملۇق ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى تىرەت ئېلىش ئارقىلىق، مانا بۇ مەن كىرمەيمەن دەپ قىلىپ بولغان، ئىرادە قىلىپ قىلىۋاتقان ئىشنى توختىتىپ قويۇش، ئۇنى قىلماسلىق يا سەپەر قىلماسلىق، مانا دېگەنلىكتەك ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ شىرك. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، نېمە قىلىندى؟ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى بىر ئادەم، يا رەسۇلۇللا، جەزمەن بىز بولىمىز بىز، بىر ھويلىدىكى، مانا كۆپ بولىدۇ شۇ ھويلىدا بىزنىڭكى نېمىمىز، ماللىرىمىز، بىزنىڭ سانىمىز ۋە ماللىرىمىز كۆپىيىپ كېتىدۇ. بىز ئەمدى بىر يەردە تۇرساق، بىر ھويلا كۆچۈپ، بىر يەر كۆچۈپ، ئاشۇنداق بارساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرنىڭ ئۆزى بىزگە پايدا قىلدى دەيلى ئەمدى. ئاشۇنداق قىلىش ئارقىلىق بالا-ۋاقىلىرىمىز جىق بالا تۇغۇلۇپ، سانىمىز ئاۋۇپ، ئاندىن كېيىن پۇل-مېلىمىز ئاۋۇپ، تىجارەتتە پايدا ئېلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قالىمىز. ئۇنىڭدىن كېيىن يۆتكىلىمىز بىز يەنە بىر دالىغا، يەنە بىر ھويلىغا، يەنە بىر يۇرتقا. كى بۇ يۇرتنىڭكى ئۆزىدە ئاز بولىدۇ، بىزنىڭكى سانىمىز ۋە بىزنىڭ ماللىرىمىز ئازلاپ كېتىدۇ. يەنى، يۇرتتا ناھايىتى ئىشىمىز ئوبدان، ئاغرىق-سولاق بولماي، سانىمىز جىق، پۇل-مالىمىز جىق. ما يەرگە يۇرتقا يۆتكىلىپ كەلگەندىن كېيىن بۇ ئازلاپ كېتىدۇ، بۇ قانداق قىلىمىز؟ يۆتكىلىمىزمۇ ياكى يۆتكەلمەيمىزمۇ؟ دەپ سورىدى. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، زەرۇھا زەمىمەتەن. تەرك ئېتىڭلار سىلەر. شۇ ئىككىنچى قېتىملىق ئاشۇ مېلىڭ ئازلاپ، سانىڭ ئازلاپ كەتكەن يۇرتنىڭكى ئۆزىنى خار بولغان ھالەتتە نېمە قىلىڭلار، ئۇنى تەرك ئېتىڭلار. تەرك ئېتىپ، ھېلىقى ئوبدان يەرگە نېمە قىلىپ كېتىڭلار، مېنى يۆتكىلىپچۇ كېتىڭلار، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، سىلەر يەنە باشتا ئايادا ئىشىڭ ئوڭۇشلۇق كەلگەن بولسا، ئەمدى ئۇ يەرگە يۆتكەلگەندىن كېيىن ئوڭۇشلۇق بولمىغان بولسا، دەرھال بۇ يەردە يۆتكىلىپ، مېنى ئوبدان بولغان يەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىپ كېتىڭلار، مەن ئۇچۇ يۆتكىلىپ كېتىڭ. چۈنكى بۇ يەردە ئەمدى ئۇ ئادەمنىڭكى سانىنىڭكى ئاز بولۇش، ئازلاپ كېتىشنىڭ ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ چۈنكى بۇ يۇرتنىڭكى ھاۋاسى، يا سۈيى، يا تۇپرىقى بۇ ئادەمگە ماس كەلمىگەن بولۇشى مۇمكىن. كەلمىگەندىكىن بۇ يەردىكى ئادەملەرگە يۆتكىلىپ كەلگەن ئادەمگە شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ماس كەلمىگەندىكىن ئاندىن ئۇ ئادەم كېسەل بولىدۇ. كېسەل بولغاندىكىن ئۆلۈم يېتىم جىق بولغاندىكىن ئادىمى نېمە بولۇپ كېتىدۇ؟ ئازلاپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھاۋاسى ئاشۇنداق مۇۋاپىق كەلمىگەندىكىن سۈيى، سىز ئۇ يەردە نېمە قىلماڭلار، دۇرۇچۇ بولماڭلار. يا توختاپ قالماڭلار. ئۇ يەردىن توختاپ قالماي، سېنىڭ قەلبىڭدە، ۋاي، مۇشۇ يۇرت مۇشۇنداق قىلىپ قويدى دەيدىغان، مەن ئاشۇنداق شىرككە ئائىت بولغان، ياخشى يامانلىقنىڭكى ئۆزىنى ئانىدا كۆرىدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. بۇنى ئەمدى قەلبىڭ دەرھال يوقىتىۋېتىپ، يەنە بىر يەرگە يۆتكىلىپ باشلاقچۇ ياشاڭلار، دېدى، دەيدۇ. مانا، مۇشۇنداق قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس. مانا ئىسلام دىنىمىزدا، يەنى بىر ئادەم بىر يەرگە نېمە قىپتۇ؟ يۆتكىلىپتۇ. بىر يەرگە بېرىپتۇ يا ئۇنداق قىپتۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر يەردە تۇغۇلۇپ ياشىغان ۋاقتى ئۆزىدە، مانا بىر يەر شارىنىڭكى ھەر بىر يېرىنىڭكى ئۆزىگە تۇشلۇق ھەم نېمىسى بولىدۇ؟ ھاۋا كىلىماتى ۋە ئۇنىڭكى تۇپراق ھەم سۈيىچۇ يەنە بىر يەرگە ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىك بولىدۇ. بۇ ئادەم شۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغاندىن كېيىن، ئۇ يەرگە بەدەنلىرىنىڭكى ھەممىسى شۇ يەرگە ماسلىشىپ چوڭ بولىدىغان گەپ، ياشايدىغان گەپ. ئەمدى بۇ ئادەم بۇ يەردە يۆتكىلىپ يەنە بىر يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە، ئۇ يەرنىڭكى تۇپراق ھەم ھاۋا ھەم سۈيىچۇ ماس كەلمەيدۇ. باشقىراق بولۇشى مۇمكىن. چۈنكى ئاللا تائالا دۇنيادىكى نەرسىنىڭكى ھەممىنى ئوخشاش قىلىپ ياراتقان ئەمەس. شۇ مېۋە-چېۋىلەرنىڭ ھەر خىل بولۇشى، رەڭگىنىڭكى ۋە ئۇنىڭكى تەمىنىڭكى ئاشۇنداق بولۇشىنىڭكى ئۆزى. بىرسىنىڭكى بىر خىل يېمەكنىڭكى، ئۆسۈمنىڭكى بىر خىل ماددىنىڭكى ئۇنىڭدا ئېلېمېنتلارنىڭكى جىق بولۇشى، ۋىتامىننىڭكى، يەنە بىرسى، يەنە بىرسىنىڭ جىق بولۇشى، يەنە بىرى، يەنە بىرسى جىق بولۇشى. يەنى بۇنداق قىلىش ئارقىلىق ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتى ۋە ئىلمىنى ئىنسانلارغا بىلدۈرۈش. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبارى بىلەن ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ بەدىنى مەن ئايەردە يەپ چوڭ بولغاندىن كېيىن ئۇنى كۆرگەن ھالى چوڭايغان گەپ. ما يەردىكى مەلۇم بىر يېمەك ئىچمەك ياكى بولمايدۇ، مۇشۇ زىرائەت، مېۋە-چېۋە ياكى ھاۋا سۇنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا مەلۇم ماددىنىڭكى ئۆزى ئايەردە ئالغان، كۆنۈپ قالغان ماددىغا توغرا كەلمەسلىكى مۇمكىن. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆلۈم يېتىمنىڭ جىق بولۇشىنىڭكى ئۆزى بۇ يەردە شۇ كېلىپ چىقىدۇ. ئۆلۈم يېتىم جىق بولدى دېگەن كېسەل جىق بولدى، كېسەل جىق بولدى، تىجارەت بولمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن دەرھال ئۇ يەردىن يۆتكىلىپ كېتىپ، ئاندىن كېيىن، شۇنداق ئۆتۈۋەرسەڭلا كۆڭلۈڭدە، ۋاي، ئاشۇ يەر ئەسكىكەن، ۋاي، مۇنداقكەن، ئۇنداقكەن دەپ يامانلىقنىڭ ئۆزىدە ئاشۇنى كۆرۈپ قالغان ئىش بولدى. بۇ ئىمانغا نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. شۇڭا بۇ يەردە يۆتكىلىپ كېتىڭلار. ئاشۇ كاراھىيەت يوقىتىۋېتىش ئۈچۈن دېگەن گەپ. يەنى ئاشۇ زېمىننىڭ ئۆزى مەنپەئەت قىلدى يا زىيان قىلدى دەپ ئۇنداق قىلغانلىقچۇ بولمايدۇ. يەھيا ئىبن ئابدۇللا، ئابدۇللا ئىبن بەھىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ يەھيا، خەۋەر بەردى ماڭا ئانداق بىر كىشىكى ئاڭلىدى، پەرۋەت ئىبن مۇسەيكدىن، ئاڭلىغان كىشى، خەۋەر بەردىكى، دەيدۇ بۇ پەرۋە. دېدىم مەن، يا رەسۇلۇللا، بىزدە بىر زېمىن بار. دېيىلىدۇ بۇ زېمىنغا ئەبيەن دېيىلىدۇ. يا يەمەنلىك ئادەمكەن. يەمەننىڭكى مۇشۇ ئەدەن دېگەن ئاشۇ ئەتراپىدىكى بىر شەھەرنىڭكى ئىسمى ئىكەن. ئەبيەن دەپ. ئەبيەن دەيدىغان بىر زېمىن بار بىزدە. بۇ زېمىن بىزنىڭكى زىرائەت، تېرىقچىلىق قىلغان زېمىنىمىز، تېرىقچىلىق قىلغان نېمىدۇر؟ زېمىنىمىزدۇر. ۋە بىزنىڭكى مىراتتۇر. يەنى مىرات، مانا ئۇلاغ-قارىنى باقىدىغان، مانا ئوت-ياش چىقىدىغان، ئاشۇنداق نېمىدۇر، ئۇ بىر زېمىنچۇدۇر. دەيدۇ ئەمدى. ئەسلى ئەبيەننىڭكى ئۆزى شۇ ھېلىقى ئاشۇ يەمەندىكى بىر ئادەمنىڭكى ئىسمى ئىكەن. شۇ ئادەمنىڭكى ئاشۇ بالىلىرى ئاشۇ جىق تۇغۇلۇپكەن، شۇ يەردە ياشاپتىكەن. مانا شۇ جاينىڭكى ئۆزىنى شۇ ئادەمنىڭكى ئىسمى بىلەن، يەنى ئەدەن، ئادەم بىلەن نېمە قىپتۇ؟ شۇ ئەبيەن دەپچۇ ئاتايدىكەن. ئەنە كېيىنكى دەۋردە ئەبيەن ئەدەن دەپمۇ مۇشۇنداق ئاتىلىدىغان ئىشكەن. بۇ ھېلىقى يەمەندىكى بىر شەھەرنىڭكى ئىسمى ئەمدى. ئەمدى رىف دېگەن زىرائەت ۋە يېشىللىق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مىرىت دەيدۇ، مىرات دېگەن. بۇ ھەممىسى يېمەك-ئىچمەك، مۇشۇنىڭكى بىزنىڭكى نېمىمىز ئۇ، زېمىنىتى بۇ. ۋە جەزمەن مەن بۇ زېمىننىڭكى ۋاباسى بەك قاتتىق. بۇ زېمىننىڭكى ۋابا بولۇپ قالسا، ئاشۇنداق ۋابا كېسەلنىڭكى، مالارىيە دەيدىغۇ، ئاشۇ كېسەلنىڭكى بولۇپ قالسا بەك قاتتىق. قانداق قىلىمىز؟ دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەئھا ئەنك. ئۇ زېمىننى نېمە قىل، سەن تەرك ئەت. ئۇ يەردە ياشىما. ئەمدى دېمەك، ئا ئادەمنىڭكى ئېڭىدا، ئا زېمىندا ئەمدى ئەبيەن دەپ بىر ئايرىۋەتتى دېگەن گەپ بولىدۇ. ئەبيەن ئايرىش دېگەن مەنىدە. ئاندا ئۇنى بانا يەبىنۇ، تالاق بائىن دەيدىغۇ، ئايرىۋاتىدىغان نېمە. بۇنىڭكى ئىسمى ئاشۇ كېلىپ چىقىدۇ. داۋاملىق ئايرىۋاتىدۇ، ئايرىۋاتىدۇ دېگەن كېيىن، ئەرەبلەر ئاشۇنداق چۈشىنىدۇ. ئايرىدىغان، نەگە بارسا، ئەبيەنگە بارىمەن دېگىنى، ئايرىيدىغان يەرگە بارىمەن. ئايرىغۇچىغا بارىمەن دېگەن گەپ بولىدۇ ئۇيغۇرچىدا. ئاندا ئۇنىڭكى ئايرىيدۇ، ئايرىيدۇ بولغاندىن كېيىن، مۇشۇ ئايرىيدۇ دېگەن گەپنىڭكى سەۋەبى بىلەن، بۇ يەردە ھېلىقى ۋابا كېسىلى جىق بولۇپ، بۇ يەردىكى ئادەملەر بالىسىدىن ئايرىلىپ، ئايالى خوتۇنىدىن، خوتۇنى ئايالىدىن ئايرىلىپ، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بىر زېمىن. مۇشۇ ئېتىبارى ۋابا جىق بولۇپ كەتتى، ئۆلۈم يېتىم جىق بولۇپ كەتتى دەپ مۇنداق چۈشىنىپ قالغان گەپ. چۈشەنگەندىكىن بۇ ئايەت ئانىڭكى ئۇنداق ئىسىمدىن ھېچقانداق تەسىرى يوق بولمىسا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتىكى بولۇپ قالغان سەت كۆرۈشنى ئۇنى چىقىرىۋېتىش ئۈچۈن ئادەم ئۆزىدىن. چۈنكى بۇنداق قىلمىغان ۋاقتىمىزدا يامانلىقنىڭ ئۆزى شۇ ئىسىمدا كېلىپ قالدى دەپ ئېتىقاد شىرك بولۇپ قالغان گەپ. شىرك خەپىي. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ ئۇنى تەرك ئېتىۋەت. ئۇ يەردە ياشىما دېدى. بولمىسا، بۇ ئادەم مۇنداق دەپتۇ، تارىختىن بۇيان ئەدەن شەھىرى دېگەن جەنۇبىي يەمەننىڭكى نېمىسى ئۇ ئاساسىي پايتەخت بولۇپ، مانا، چوڭ بىر شەھەر بولۇپ كەلگەن. مانا ھازىرمۇ، مانا بۇ 30-40 يىلنىڭكى ئالدى ئىككى يەمەن بارتىغۇ ئەمدى. شۇ بىر جەنۇبىي يەمەننىڭكى نېمىسى بولغان ئۇ، مەركىزى بولغان. ئەمما ئۇ ئادەم ياشاپچۇ كەلگەن. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئېڭىدا ئاشۇنداق چۈشۈنۈپ قالغان گەپ. شۇڭا پەيغەمبەر بۇنى يوق قىلىش ئۈچۈن سەن ئۇ يەردە كەل دېدى، ھەممىسى كەتسۇن دېمىدى، ئەمما باشقا ئادەمنى. فإن من القرف التلف دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى شۇنداق. نېمىشقا؟ چۈنكى يېقىن بولۇشنىڭكى قاتارىدىندۇر، نېمە بولۇر؟ ھېلەكچۇ بولۇر. دەپ، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشۇنداق دېدى. يەنى، قەرەپ دېگەن، يەنى شۇ كېسەلنىڭ ئۆزىگە يېقىن بولۇپ، ئاشۇنىڭ بىلەن ھە ئۇ دەپ ئارىلىشىپ ئۆتۈشنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ ئەمدى؟ مەنمۇ نېمە قىلىمەن؟ ئاشۇ ئادەمنى ئۆلىمەن، ھېلەك بولىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن دەرھال سېنىڭ كاللاڭدا ئاشۇ چۈشىنىپ قېپتۇ، ئۇنداق بولسا كەتكىن باشقا يەرگە دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ ئەگەر مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ھەممىسىگە بولمايدۇ ئەنە. نەچچە مىڭ ئادەم ياشايدىغان بىر شەھەرمۇ بولىدۇ، يەنى يېزا يۇرت. ئاشۇنداق بەزى بىر ئىنسانغا ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال ئۇ يەردىن كۆچۈپ كېتىپ، باشقا يەرگە يۆتكىلىپ كېتىش كېرەك. بولمىسا شۇ ئادەمنىڭ ئېڭىدا، مەن مۇشۇ زېمىن بىزگە شۇملۇق قىلىپ، بىزگە ياراشماي، مەن مۇشۇنداق بولدى، ما زېمىن مۇشۇنداق قىلدى، مۇشۇنداق خاپا قىلدى دەپ، ئۇ چاغدا دىنىي ئېتىقادىغا، ئىمانغا تەسىر بولغان بىر چۈشەنچە بولۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن ياخشى-يامانلىقنى ئۆزىنى ئانىدىن ئېلىپ قېلىپ، ئاشۇنداق بولىدىغان ئىشچۇ بولىدۇ. شۇڭا دەرھال ئۇنداق چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىش كېرەك؟ باشقا يەرنىڭ ئۆزىگە يۆتكەپ كېتىشچۇ كېرەك. ئۈچىنچى پەسىل. ئۇرۋەت ئىبن ئامىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇرۋە. زىكىر قىلدى تىرەتنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا نېمە قىلىندى؟ زىكىر قىلىندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا، ۋاي تىرەت دېگەن ئانداق، مانداق، ئۇ دېگەننى، بىز ئاشۇ بىر ئىش قىلماقچى بولساق، مانداق قىلساق قىلمايمىز، ئانداق قىلىمىز، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ تىرەتنىڭكى ئەڭ ياخشىسى پالدۇر. ئەمدى پالدۇر دېگەن، يەنى ئاشۇنداق پال دېگەن نېمە؟ ياخشى بىر ئىسىمنى ئاڭلاش، قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن كۆڭلى ئوبدان بولۇش. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ يانمايدۇ ئۇ ئىشتىن. يەنى ئوبدان بولىدىكەن دەپ شۇ ئارقىلىق ئۇ ئىشنى قىلىدۇ. بۇ ياخشى. ۋەلىكىن قايتۇرمايدۇ بۇ تىرەت، مانا مۇسۇلماننى ئۆزى قىلماقچى بولغان ئىشتىن نېمە قىلمايدۇ؟ قايتۇرمايدۇ. ئۇ تىيرەتكە ئىشىنىپ بۇ ئادەم بىر ئىش قىلماقچى بولغان بولسا، مەن ئۇ ئىشنى قىلمايتتىم. مەسىلەن، توي قىلماقچى بولسا، ۋاي ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەيدۇ، يا تىجارەت قىلماقچى بولسا، يا سەپەر قىلماقچى بولسا، يا بىر ئىش قىلماقچى بولغان بولسا، يەنى ئىشنىڭ تۈرى جىق. مانا مۇشۇ بىر ئىشنىڭكى ئاشۇ مۇنداق بولۇپ كەپتىكەن، ۋاي قاملاشماپتۇ، ئانداق بۇ ئىشنى قىلسام مەن خەير يەتكەنمەيدىكەن. ئۇنداق بولسا بۇ ئوبدانلىقتىن نېمە بەرمەيدۇ، بۇنىڭدا سىگنالچۇ بەرمەيدۇ. ئۇنداق بولسا قىلمايمەن دېيىشنىڭكى ئۆزى، مانا ئۇنداق قىلىپ قالسا، بىر مۇسۇلماننىڭ ئۆزى بۇ ئىشنىڭكى سەۋەبىدىن قىلماقچى بولغان ئىشنى ياندۇرۇپ، ئۇنى توختىتىپ قالالمايدۇ. چۈنكى مۇسۇلمان نېمە دەيدۇ؟ ھەر قانداق نەرسىنىڭكى مەنپەئەتلىك ۋە زەرەر ئاللادىن كېلىدۇ. ئاللادىن كەلگەن بولغاندىكىن، ئەگەر ئاللا تەقدىر قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتسا، ماڭا ئىلاجسىز، مەيلى قىلاي، بۇ ئىشنى قىلماي، ئۇ يېتىدۇ. يەنى ئاللا تائالا ماڭا بىر يەتكۈزۈشنىڭ ئۆزىنى ئاللا ئاللىماقاچان بەركەتتى. بەركەتكەندىن كېيىن، ئۇ چاغ ئۆزىدە، مەن ما ئىشنى قىلىۋاتسام، مانداق بولۇپ قالسا، ماڭا مەنپەئەت قىلىدۇ دېسە، ئۇ چاغ ئۆزىدە ما ئىش بولۇپ قالدى، مەنپەئەت قىلدى دەپ ئانى باغلاپ قىلسام، ئاللا تائالا مانا بۇنى ئاللىماقاچان بۇنى بەركىتىپ قىلىپ بولغاندىن كېيىن، بۇ ئىشنى قىلاي، قىلماي، ماڭا ئاللىماقاچان نېمە قىلىدۇ، مەنپەئەت يەتكۈزىدۇ دەپ نېمە قىلىدىغان گەپ، ئېتىقاد قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇنداق بىر كۆز قاراشچۇ بولمايدۇ، دېدى. ئەمدى نېمە دەيدۇ پەيغەمبەر بۇنىڭكى چىقىش يولى؟ قاچانكى كۆرسە سىلىنىڭ بىرىڭلار ئانداق بىر نېمىنى سەت كۆرىدۇ. بىر ئىشنى قىلماقچى ئىكەن. قىلىشنىڭكى ئالدىدا ئاشۇنداق كۆڭلى ياقمايدىغان، يا ئېشەكنىڭكى ئاۋازى، ياكى قارغا، ياكى مۈشۈك دەيدۇ، مەسىلەن، مۈشۈك ئۆتۈپ كەتسە، ۋاي، ئالدىدا بۇنداق بولمايدۇ دەيدىغان. بىزنىڭكى ئۇيغۇرلاردا ئاشۇنداق بىر ئادەت بولغان، ئۇنىڭدىن باشقا ناھايىتى جىق ئەمدى. ئاشۇنداق بىر نەرسە، ۋوي، ما ئىش بوپتۇ، ئەمدى بولمىغۇدەك، ما ئىش ياخشى بولمىغۇدەك دەپ، مانا ئاشۇنداق سەت كۆرىدىغان بىر ئىش قىلماقچى بولغان ئىشنىڭكى ئالدىدا تۇرسۇپ، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ دېسۇن. اللهم لا يأتي بالحسنات إلا أنت، ولا يدفع السيئات إلا أنت، ولا حول ولا قوة إلا بالله. دەپچۇ ئۇ ئادەم ئاشۇ ئىشنى دەپ، ئاندىن كېيىن قىلىۋەرسە ئۇ ئىشنى، دېدى، دەيدۇ. ئى ئاللا، مانا ياخشى، ئوبدان، گۈزەل ئىشلارنى پەقەت سىلى نېمە قىلىلا، كەلتۈرىلا. چۈنكى ئۇ ئىشنىڭ ھەممىسى نېمە قىلغان؟ يوق يەردىن بار قىلىپ، مۇشۇنداقچۇ ياراتقان. ۋە يەنە يوق قىلمايلا، يامان ئىشنىڭكى ئۆزىنى، خاپىلىق، مۇشۇنداق شۇملۇق، مۇشۇنداق مېنى مەنپەئەت قىلمايدۇ، زەرەر قىلىدۇ دېگەن ئىشنىڭكى ھېچقاندىقىنى سىلەر، مانا بۇنى ھېچقانداق بىر ئادەم ئۇنى مەندىن، ئىنسانلاردىن يوق قىلالمايدۇ، پەقەت سىلەر. چۈنكى ئۇ نەرسىنى ياراتقان سىلەر، ئىگىسى سىلەر. ئانداق بولغاندىن كېيىن تەقدىر قىلىپ قانداق بولۇشى بەركەتكەن شۇ ئۆزلىرى. ئانداق بولغان سىلى قىللا. دەپ مەن مۇشۇ مەزمۇندىكى دۇئانى ئوقۇپ، يەنە ئاخىرىدا نېمە دەيدىغان گەپ؟ ولا حول ولا قوة إلا بالله. دېسۇن دەيدۇ. يەنى يوق بىر يۆتكىلىش. ھەر قانداق بىر مەۋجۇداتنىڭكى بىر يەردىن يەنە بىر يەرگە مىدىرلاپ يۆتكىلىش. ئەڭ ئاددىيسى. يەنى مۇنداق يۆتكىلىش، يەنى. ۋە يەنە ھەرىكەت دەيدۇ شۇنى. ۋە ھېچقانداق بىر كۈچ-قۇدرەت. كۈچ ۋە قۇدرەت كىم بىلەن بولىدۇ؟ پەقەت ئاللا بىلەن بولىدۇ. ئاللا تائالا شۇ نەرسىنىڭ ئۆزىنى ما يەر، ما يەر مىدىرايدىغانغا، ماڭىدىغانغا، ھەرىكەت قىلغانغا، مانا ئاللا ئاشۇنداق نېمە قىلدى؟ ياراتتى. ئاشۇنداق بەركىتتى. بەركەتكەندىن كېيىن مانا ئاللا بىلەن بولىدۇ. ئاللانىڭكى يارىتىشى بىلەن، ئورۇنلاشتۇرۇشى بىلەن، بەركىتىشى بىلەن بولىدۇ. شۇنىڭدەك ھەر قانداق نەرسىنىڭ ئىچىدىكى كۈچ-قۇۋۋەتنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا شۇ نەرسە ئاشۇنداق كۈچ-قۇدرەت تولدۇرۇپ، مەلۇم كۈچقە مانا تەسىر قىلغان ھەر نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلدى؟ ئۇنىڭ ئىچىدە ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇ كۈچنىڭ ئۆزى، ئۇ ھېلىقى ما ئادەم كۈچلۈككەن، ما نېسەم كۈچلۈك، ئۇ ئەمەس. ئۇ ئۇنى قىلالمايدۇ. ئاللا شۇ نەرسىنى يېسىڭىز، شۇ نەرسىنى ياكى ئىشلەتسىڭىز، شۇ ئارقىلىق ئۇ يەردىكى قۇۋۋەت ۋە كۈچنىڭكى ئۆزى ئاللا شۇ ماددىدا ياراتقان. شۇ ماددىدا مانا يارىتىپ، باشقا يەردە يوق. مانا ئاشۇنى ئىشلىتىپ ياكى يەپ ئاشتاق ئىشلىتىپ قىلسىڭىز، بۇ يەردە قۇۋۋەت ئاللانىڭ ئالدىدا قويغان نەرسە ئىچىدىن بۇ بەدىنىڭىزگە كىرىپ، ئاندىن كېيىن سىز كۈچلىنىپ، مانا مۇشتاقچۇ قىلىسىز. بۇنى كىم ياراتقان يەنە؟ ئاشۇ نەرسىنى ئاللا تائالا ئاشۇ مەلۇم ماددا ياكى مۇشۇ مېۋە-چېۋە، سەي-كۆكتاتلارنىڭ ئۆزىدە مەلۇم بىر ئىنساننى كۈچلەندۈرىدىغان ئاشۇنداق بىر نەرسە ئانىڭ ئۈچۈن ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدىكى بۇ قۇۋۋەتنىڭ ئۆزى كىمدىن كېپتۇ؟ ئاللادىن بوپتۇ. بىز مۇنداق نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىماننىڭكى ھەقىقىي نېمە بولغان بولىدۇ بۇ؟ مانا مەناسى شۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى كۆڭلۈڭگە ياقمايدىغان مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىڭلار. بۇنىڭ دارىسىچۇ مانا مۇشۇ دېدى، دەيدۇ. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزنىڭكى ئۆزىدىمۇ، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق خۇراپىي، مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭكى ئەقىدىسى ۋە ئوتتۇرىغا قويغان تەلىماتقا ھېچقانداق بىر ئالاقىسى يوق، ئەينەن زىت، ئەينەن شىرك بولغان، مانا ئېتىقادىمىز زىت بولغان ئاشۇنداق ئىشلار ناھايىتى نېمە ئۇ جىق. شۇنىڭ قاتارىدا، مانا، بىر ئادەمنىڭكى ئەتىدىكى ئىشىنىڭكى نېمە بولۇشى. مانا، ئۇ ئادەمنىڭكى، مانا، پايدا ئالامدۇ، زىيان تارتامدۇ، تۈرمىدىن چىقامدۇ يا كىرەمدۇ، بۇ ئايالنى ئېرى ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدۇ، ئۇ، مانا، ئۇنىڭ يۇلتۇزى كۆتۈرۈلۈپ، يۇلتۇزى كۆتۈرۈلۈپ، ھەممە ئادەم ياخشى كۆرۈپ كېتىدىغان بولامدۇ ئۇ خېنىمنى؟ مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ مانا مۇشۇ نەرسىنى ئوقۇيمەن دەپ، مۇشۇ ئاشنى قىلىمەن دەپ، بىردەم پالچىلىق قىلىشقا بارىدۇ، بىردەم قەرت دەيمىزغۇ ئەمدى. قەرتنى قىلىپ، ۋاي، بۇ ئىش مۇنداق بولىدىكەن دەيدۇ. يەنە ئاشۇنداق قىلىدىكەن دەيدۇ. مانا مۇشۇ ئىشنى ئوقۇيمەن دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق رامبال، ئاشۇنداق ھارامزادىنىڭ قېشىلارغا بېرىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭكى قانداق بولغان، قانداق بولغان شۇ ئىشنىڭكى ئۆزىنى شۇنى قاراپ بەلگىلەيدىغان مانا مۇشۇنداق ئادەتچۇ بار. ناھايىتى نېمە بولۇپ كەتتى بۇ. مانا بەزى يەرنىڭ ئۆزى ناھايىتى ئەۋج ئېلىپ كەتتى. بولۇپمۇ تېخى بۇ ئىشنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ ھازىر، مانا تەرەققىي قىلىپ، بۇنىڭكى قاناللىرى بار، گېزىتلىرى بار، ھەتتاكى مانا كىتابلىرى بار. كىتاب قىلىپ يېزىپ، مانا ئاشۇنداق قىلغان بولۇپ، ھەتتاكى بۇنى رەسمىي كەسپىي شەكىلدە ئوقۇيدىغان ھەم بۇنى ئوقۇتىدىغان بولۇپ كەتتى. مۇشۇنداق بولۇپ كەتتى. ھازىر بۇ تەرەققىي قىلدى دەيدۇ. نېمىگە تەرەققىي قىلدى؟ ئەسلى ئىنساننىڭكى جاھىللىق دەۋرىدە، يەنى يۇقىرىدىن پەسكە قاراپ نېمە قىلغان گەپ؟ تەرەققىي قىلغان گەپ. مانا كۇپۇرلار ھازىر مۇشۇنداق قىلىدۇ. مۇشۇ خەقنى ئالداپ، ۋاي، ئاي يۇلتۇز ئانداق بوپتۇ، سىزنىڭ بۇرجىڭىز مۇنداق بوپتۇ، ۋاي، ئايەت ئانداق بوپتۇ، مۇنداق ئانداق بولدى دەپ، ئاي گەپنى ئاڭلاپ باققان ئادەمنى ھەيران قىلىپ، ئاي ۋەھمىي نەرسىنى سۆزلەش ئارقىلىق، ئاش ئادەملەرنى ئىمان ئاجىز، ئىمانغا يوق. ئەمەس، ئىمان قالسىغۇ مەيلىغۇ، ئىمان يوق بولغان كاپىرلارنىڭكى ئۆزىنى ئاشۇنداق ئالداش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ مانا پۇل تېپ ئۆزىچۇ خەجلەپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ، ئالداپ. بۇ نېمە ئۇ؟ تۈپتە نېمە ئۇ؟ خاتا. مۇشۇ گېزىتلاردا دەۋاتقان ئاشۇ پال، ئاشۇ بۇرج دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىسىم بىلەن ئاتايدىغان مانا ئاشۇنداق نەرسىلەرچۇ بار. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، پالان ئايدا يا پالانى كۈندە ياكى پالانى يىلنىڭ ئۆزىدە مۇنداق بولسا ئانداق بولىدىكەن، ئانداق بولسا مۇنداق بولىدىكەن، سىزنىڭكى پالانى ئايدا تۇغۇلۇپسىز، سىزنىڭ بۇرجىڭىز مۇنداقكەن، سىز مىجەزىڭىز مۇنداق بولىدىكەن، ئانداق بولىدىكەن، ۋاي، سىزنىڭكى، مانا، مانى قىلسىڭىز، سىز مۇنداق قىلسىڭىز، سىزنىڭكى، مانا، سىزنىڭ يۇلتۇزىڭىز ئۆرلەيدۇ. ۋاي، پەسلەپ كېتىپتۇ، بىر ئادەم قەست قىپتۇ، دەپ ئولتۇرۇپ، مانا، ئاشۇنداق قىلغان شۇ، بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مانا بۇ ئىشتىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن ساقلىشىمىز كېرەك. بابۇل كىھانەتى ياكى كاھانەتى دەيدۇ. بۇ كاھىنلىق قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى كاھىنلىق قىلىشنىڭكى ھۆكمى ۋە ئۇنىڭكى قانداق گۇناھ بولۇشىنى مانا ھەدىس دەپ بېرىدىغان نېمىدۇر بۇ؟ مانا بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى كاھىن دېگەن نېمە؟ ئەسلى كەھەنە يەكىنۇ ياكى كەھەنە يەكۇنۇ دەپ ئىككى بابتىن كېلىدىكەن. بۇ كىھان دەپمۇ، كىھانەت ھەم كاھانەت دەپمۇ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئاتايدۇ. ئەمدى كاھىن دېگەن نېمە؟ كاھىن دېگەن، يەنى بىز ئۇيغۇر تىلىدا رامباللىق دەيمىز. مانا بۇ رامباللىق بولىدۇ ياكى قارا كىتاب نېمىسىگە ئاساسەن بۇ بولغان بولىدۇ. يەنى كاھىن دېگەن مۇشۇ ئاللا تائالادىن، مانا غەيىبنىڭكى ئۆزىنى پەقەت ئاللا بىلىدۇ. بىر ئادەمنىڭكى ئەتىسىدە نېمە بولىدىغانلىقىنى، يا بۇندىكى نېمە بولىدىغانلىقىنى، قانداق بولىدىغانلىقىنى، شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى مېلى يۈتۈپ كەتكەن بولسا، يۈتكەن مالنىڭكى نەدە ئىكەنلىكىنى. مانا ئۇ ئادەم، مەسىلەن، بىر ئادەم ئېرى ئۇ ئادەم ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدۇ دېگەندەك، مۇشۇنداق ئۆزىگە مەخسۇس خاس بولغان بەزى سىرلارنىڭ ئۆزى بار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ۋاي ئانداق بولىدۇ، ۋاي مۇنداق بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق بۇ ئادەم ئۇ ئاشۇنىڭدىن شۇ خەۋەر بېرىدۇ. خەۋەر بېرىش ئارقىلىق سىزنىڭ كەلگۈسى ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، ئانداق قىلىدىكەنسىز، ياكى ئانداق مۇنداق دەيدۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ كاھىنلىق بولىدۇ. نېمە دەيمىز؟ بىزنىڭكى ئۇيغۇردا رامبانلىق دەيمىز. بۇ نېمە ئۇ؟ كاھىنلىق. مانا بۇ كاھىنلىقنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدە بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. بۇنداق ئېتىقاد قىلىش، ئاش ئادەمنىڭكى دەپ بەرگەن گېپىگە ئاساسەن، ۋاي شۇنداق بولىدۇ دەپ ئېتىقاد قىلىشنىڭكى ئۆزى، بۇ كاھىن رامبانلارنىڭكى، مەسىلەن، كارتىنى بىر نەرسە مۇنداق، مۇنداق قىلىپ قويۇپ، ۋاي سىز ئەتە قويۇۋېتىدىكەن. يا مۇنى مۇنداق قىلىپ قويۇپ، يا سىزگە خۇشاللىق بىر ئىش بولىدىكەن. يا مۇنى مۇنداق قىلىپ قويۇپ، ۋاي ما بىلەن، يەنە مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، قەھۋە ئىچسىمۇ ئاشتاق قىلغان بولۇپ كەتتىغۇ ئەمدى. قەھۋەنى ئىچىش مۇشۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، مۇنداق قىلغان. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇ ئەمدى يەنە ئالدىنقى بابنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرسىمۇ، لېكىن بۇمۇ شۇنىڭ قاتارىدا بولغاندىكىن، ھازىر يېڭىدىن، يېڭىدىن مۇشۇنداق يەنە شىرككە ئائىت بولغان. مانا پۈتۈن نەرسىنىڭكى ئۆزى ئاللا يارىتىپ، مانا ئاللا قىلىدىغانغا مۇشۇنداق ئىمانىمىز تۇرسىمۇ، ھەممە ئادەم مۇشۇنى چۈشەنسىمۇ، لېكىن بەزى ئادەم چۈشەنمەي، خاتا مۇشۇنداق ئېتىقادنىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق شىرك ئېتىقادقا بولۇپ قالغان ئىش شۇ بار. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر بىر نەرسە. مۇشۇنداق غەيىبنى خەۋەر بېرىدىغان، مانا مۇشۇنداق، ئاي، ئانداق بوپتۇ، مانا مۇنداق بوپتۇ دەيدىغان ئاشۇنداقچۇ ئىشچۇ بار. ئەمدى كېھانەت دەپ كەلسە، كېھانەت. بۇ يەردە شۇ كاھىنلىقنى قىلىدىغان ئاشۇ مەخسۇس كەسىپنىڭ ئۆزى كېھانەت. كاھانەت دەپ كەلسە، ئۇ چاغ كاھىنلىق قىلىش دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنى ئاساسەن خەقتىن يوشۇرۇن بولغان، بىلمەيدىغان ئاشۇنداق خەۋەرنىڭ ئۆزىنى كەلگۈسىدە ياكى مېلىڭىز ئايەردىكەن، بىلىمىڭىز مايەردىكەن دەپ مۇشۇ دېيىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن خەۋەرچۇ بېرىدۇ ئەمدى. مانا بۇ نېمە؟ كاھىنلىق. ئەمدى بۇ گەپنىڭ دېيىشىچە، بۇ ھېلىقى ئەرەبلەرنىڭكى شۇ چاغنىڭكى ئادىتىدە، ھەممىسى كاپىر، دىنسىز بولغاندىكىن، بۇلارنىڭكى ئادىتىدە شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا كاھىنچىلىق ئومۇملىشىپ كەتكەن. ئومۇملىشىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئېتىقادىدا مۇشۇ كاھىن مۇشۇنداق نېمىنىڭ نېمە ئىكەنلىكىنى مۇشۇنداقچۇ بىلىدۇ دەپ، ئەمدى بىلىپ، ئاندىن كېيىن، بۇنىڭكى يېقىن جىنى بار. جىن ئاندىن كېيىن ئاشۇ يۇقىرىقى ئادەمگە ئاشۇ يەرگە بېرىپ، نېمە بولغان ئوقۇپ، ئاندىن كېيىن ئوغرىلاپ، ئاندىن ئەكىرىپ، ما يەردە كاھىنغا دەپ بېرىدۇ. كاھىن ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزىنى بىزگە نېمە قىلىپ بېرىدۇ، بۇنى مېنى دەپ بېرىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. مۇشۇنداق دەپ ئېتىقاد قىلىدۇ. بۇ نېمە ئۇ خاتا. ئەمدى مانا بۇ ئىشنىڭكى قانداق بولۇشى، مانا قانداق بولماسلىقىنىڭكى ئۆزى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنىچۇ بەكىتىپ، ئۇنىچۇ قىلىدۇ. بۇنى ئەمدى ئاللا تائالا ھەر كۈنى يېڭىدىن بىر ئىش نېمە بولىدۇ دېگەندىن كېيىن، دېگەن بىر ئايەت بار ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ نېمە ئىش بولغانلىقىنى، قانداق بولغان، ئاللا شۇ ئۆزى خالىغان زات بولغاندىكىن ئۇنى بەكىتىپ نېمە قىلىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەرىشتە، مانا بۇ شەيتاننىڭكى ئۆزى، جىنلارنىڭ ئۆزى، مانا ئاشۇ گەپنى ئاڭلايمىز دەپ، ئاشۇ يەردە ئاڭلىۋېلىپ، ياكى ئۇنىڭدىن پەرىشتە تۆپىگە چۈشىدۇ. مانا پالان شەھەردە مۇنداق بولىدىكەن، ئانداق بولىدىكەن دەپ، مانا شۇ دېيىش ئارقىلىق ئاندىكى بۇ گەپنى بىرىگە مىڭنى، مىڭغا 10 مىڭنى مۇشۇ خاتا نېمە قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداقچۇ دەپ قارايدۇ. قارىغاندىن كېيىن، يەنى 99%% خاتا، يالغان. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ھارام. ئەمدى. ئەمدى بىر ئادەم مەلۇم بىر ئىشنىڭكى ئۆزىنى، بۇ، مەسىلەن، ھازىر يامغۇر ياغىدۇ. مەسىلەن، بىر ئادەم ما ئىشنى قىلسا مانداق بولۇپ قالامدىكىن دەيدۇ. ياكى ما ئىش مانداق بولۇپ قالامدىكىن، يەنى پەرەز تەخمىن قىلىدۇ. بۇ پەرەز تەخمىن قىلىشنىڭكى ئۆزى، شۇ ئادەمنىڭكى، ئاي ئىشنىڭكى ئالدىلىرىدىكى بولۇۋاتقان بەزى ئالامەتلەرگە قاراپ، شۇنىڭدەك ئۆزىنىڭكى تەجرىبىسىگە ئاساسەن بۇنداقچۇ دەيدۇ. بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭغىچۇ كىرمەيدۇ. مانا ئۇنىڭ كىرمەي، مەسىلەن، مۇشۇنداق پىلان دەپ ماڭسا، بۇ يا بىر يىل ياكى 4-5 ئايدىن كېيىن مانداق ماڭىدۇ، مانداق نەتىجە چىقىدۇ دەيدۇ. بۇ ئۆزىگە تۈزگەن ئاش ماددىي نەرسىگە ئاساسەن بۇنى ئۇنىڭچۇ دېيىشلىك. ئۇ بۇ ھەرگىز مەن ئاتەك بۇنى سەۋەبىنى قىلماي، ھېچقانداق قىلماي، مەن ئاشۇ ئالدىدىكى گەپنى مۇشۇنداق مەن بىلىمەن خەۋەرنى دەپ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ ئانىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. بۇ نېمە ئۇ ھارام ئەمدى بۇ. مۇئاۋىيە ئىبن ھەكەم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ مۇئاۋىيە. دېدىم مەن، يا رەسۇلاللا، بىر مۇنچە ئىشلار باركى، بېرىتتۇق بىز ئۇنى جاھىلىيەت دەۋرىدىچۇ قىلىتتۇق. يەنى ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن بىر مۇنچە ئىشلار بارتى، جاھىلىيەت دەۋرىدە، كۇپۇرلۇق دەۋرىنىڭ ئۆزىدە بىز بۇنى قىلدۇق. قانداق؟ كېلىتتۇق بىز، كاھىنلارنىڭ قېشىغا كەلدۇق. رامبانلارنىڭ قېشىغا كەلدۇق. دېگەندىكى پەيغەمبەر نېمە دېدى؟ فلا تأتوا الكهان. سىلەر كاھىنلارنىڭ قېشىغا كەلمەڭلار. دېدى. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، دېدىم مەن. بېرىتتۇق بىز، تايرا قىلىتتۇق. دېدى. يەنى تايرا قىلدۇق دېگەن، يەنى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك. مانا ما ئىش مۇنداق بولسا بولمايدۇ، ما ئىش بولسا مۇنداق بولىدۇ، ما شۇملۇق، ما دېگەن ياخشىلىق دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتۇق. مانا مۇشۇنى قاراپ بىز مۇئامىلە قىلىتتۇق. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ذلك شيء يجد أحدكم في نفسه فلا يصدنكم. مانا ئاشۇ تايرا قىلىپ، ۋاي ئانداق بولىدىكەن، ۋاي شۇ مۇنداق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر شەيئىدۇركى، ئۇنى سىلىنىڭ بىرىڭلار ئۆز نەپسىدە ئۇنى نېمە قىلىپ تاپىدۇ. يەنى ئۆزى ئۆزى گۇمان قىلىپ، مانا ۋەھمىي قۇۋۋەت ئارقىلىق، ۋاي مۇنداق بولسا ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى سىلىنىڭكى، ئۆزى سىلىنى نېمە قىلمىسۇن، توسمىسۇن. يەنى سىلى قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزىدىن، مانا ئانداق بولىدىكەن، مانا مۇنداق بولىدىكەن گەپ ئىش سىلىنى نېمە قىلمىسۇن، توسمىسۇن. ئۇ ئۇنداقچۇ بولمايدۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، دېدى بۇ مۇئاۋىيە ھەكەم. دېدىم مەن، ۋە بىزنىڭ ئىچىمىزدە بىر مۇنچە كىشىلەر باركى، ئۇ خەت سىزىدۇ بۇلار. مۇنداق خەت سىزىپ، ئايسىگە تارتىپ، ئاشۇنداق بىر ئادىتى باركەن بۇنىڭكى. مۇنداق خەت يېزىپ، مۇنداق نېمە، دەپتەر بىر نەرسە يېزىپ، سىزىپ، ھە، مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، شۇنىڭ بىلەن قىلىدىغان بىر ئىش بار ئەمەسمۇ؟ مانا خەت سىزىش ئارقىلىق، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ نېمە قىلماقچىنى بەلگىلەيدىغان، مانا مۇشۇنداق بىر كىشىلەر بار، شۇ ئىشنى قىلىدىغان ئادەملەر بار دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كان نبي من الأنبياء يخط فمن وافق خطه فذاك. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلماڭلار دېمەي. بىرتى پەيغەمبەرلەردىن بولغان بۇرۇنقى دەۋردىكى بىر پەيغەمبەر بۇ خەت سىزىتتى. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەمكى مۇۋاپىق كەلسە، ئۇ ئادەم شۇ سىزغان خېتىگە، مانا قىلماقچى بولغان ئىشى مۇۋاپىق كېلىپ قالغان بولسا، شۇدۇر دەپچۇ شۇنداقچۇ دېدى. يەنى بۇنى قىلماڭلار يا ئەتمەڭلار دېمىدى. ئەمدى چۈنكى بۇ ھېلىقى ئىلگەركى پەيغەمبەرنىڭكى دەۋرىدە ئاللا بۇنىڭغا ئىجازەت قىلىپ، ئۇنىچۇ قىلغان گەپ. پەيغەمبەر دېگەن گەپ شۇ ئاللانىڭكى بۇيرۇغان ئىش قىلىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئىلگەركى پەيغەمبەرنىڭ نېمىسى ئۇ ئىشى. ھازىر بۇنىڭدىكىچۇ بۇ ئىشچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېدى. ئانداق بولغاندىكىن كاھىنلارنىڭ قېشىغا كېلىشكە، كېلىش، ئەگەردە ئۇ گەپنى ئاڭلاپ نېمە قىلىش قەتئىي دۇرۇس ئەمەس. كېلىشكە بولماي، كەلمەڭلار دېدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. سورىدى بىر نەچچە ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، كاھىنلاردىن سورىدى. مانا كاھىنلار ئانداق دەيدۇ، رامبانلار. مانا مۇشۇ غەيىبنى بىلىمىز دەۋاتقان مۇشۇنداق بىر نېمىلەر بار. يا بىزنىڭ ئۇيغۇر نېمە دەيمىز ئەمدى، رامبان. يەنى مۇشۇ ئانداق دەيدۇ، كەلگۈسى مۇنداق بولارمىش، 10 يىلدىكى ئانداق بولارمىش، قىيامەت مانچە يىل بولىدۇ دەيدۇ. مۇشۇنداق دەپ قىلىۋاتىدۇ، يا رەسۇلاللا، بۇ قانداق بولىدۇ؟ دەپتۇ. يەنى قىيامەت دېگەن ئۇ نېمە ئەمدى؟ دېگەندىكى دېدى ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، إنهم ليسوا بشيء. بۇ كاھىنلار ھېچقانداق بىر نەرسە ئەمەس ئۇ. ئادەم دېگىلى بولمايدۇ. ھېچقانداق ئىلمىي ياكى بىر نەرسە شۇ ئەمەس بۇلار. دېگەندىكى دېدى، يا رەسۇلاللا، جەزمەن ئۇلار بەزى ۋاقىتىمىزدا بىر نەرسە شۇ دەپ قالىدۇ. دېگەندىن كېيىن ئۇ نەرسە ھەق چىقىپ قالىدۇ ئەمەسمۇ؟ دەپتۇ ھازىرقى دەۋرىمىزدە. دېگۈدەك. دېگەندە پەيغەمبەر دېدى، تلك الكلمة من الحق. مانا ئاشۇنىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ياخشى نېمە قىلىپ قېلىشى، ئاشۇنداق چىقىپ قېلىشى، بۇ ھەق. ھەقنىڭ قاتارىدا بولغان بىر سۆز ئۇ. كى، مانا بۇ ھەق سۆزنىڭكى ئۆزىنى جىننى، يەنى بىر جىن ئۇنى نېمە قىلىدۇ؟ ئوغرىلايدۇ. خەتەپە يەختىپۇ دېگەن ئوغرىلايدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن فيقرها في أذن وليه. ئاندىن كېيىن بۇ جىننىڭ ئۆزى بۇ ھەق سۆزنىڭكى ئۆزىنى ئۆزىگە يېقىن بولغان، ئۆزىگە ئوخشايدىغان، ئۆزىنىڭكى جىنسىدە بولغان ئاشۇنداق ئادەمنىڭ قۇلىقىغا ئۇ يەرگىچە تاشلايدۇ. ئاشۇ ھېلىقى توخۇنىڭكى نېمە قىلغاندەك، ئاشۇ تاشلىغاندەك. يەنى توخۇنىڭكى ئۆزى داننى ئېلىپ، مۇنداق قىلىپ تاشلايدىغۇ، ئەمدى مۇنداق چۇخچىلاپ. مانا مۇشۇ تاشلىغاندەك، بۇ جىن ئۆزىگە يېقىن بولغان شەيتانىي ئىنسانلارنىڭكى قەلبىگە ناچار، ئاشۇنداق كاھىن، ئاشۇنداق ئادەمنىڭ قەلبىگە مۇنداق بىر ئېغىز گەپنى ئاشۇنداق نېمە قىلىپ قويىدۇ، ئۇنى تاشلاپ قويىدۇ. يەنى تاشلاپ قويغان رەسمىي ما تۇرسۇن دېمەيدۇ، ئۇنى تاشلاپ چىقىپ كەتسىمۇ چىقىپ كېتىپ، ئۇنتۇلۇپ قالىپ مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئارىلاشتۇرىدۇ بۇ كاھىنلار شۇ بىر ئېغىز ئاش يالغان راست گەپنىڭ ئۆزىگە 100 دانىدىن جىقراق يالغان گەپنى ئارىلاشتۇرۇپ، ئاندىن كېيىن بىر ئېغىز گەپ يا راست چىقىپ قالسا، ۋاي، ھەممىسى بىلگەن دەپ، ھەممىسى گېپىگە ئىشىنىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ بىرەر قېتىم بولۇپ قالغاننىڭ ئۆزى بۇ ھەممىنى بىلىدىگەنلىكچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى 90%، يەنى 99، يەنى 100% ئادەم، يەنى 99% گېپىنىڭ ئۆزى يالغان. بىرسى ئاشۇنداق ئۆزىنىڭكى جېنى بىلەن ئوغرىلاپ نېمە قىلىش ئارقىلىق، مانا ئاشۇ قۇلىقى مىس دەساق قىلىپ قويدى، توخۇنىڭ نېمىسى قاندەك. ھە، بۇنى ئانا قوشۇپ، ئانا 100دىن جىق گەپنى ئاپىرىپ دەپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمىلەر ئۇلار؟ يالغانچىلار. ئۇلارنىڭ قېشىغا ھەرگىز نېمە قىلماڭلار، كەلمەڭلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن پەرىشتىلەر چۈشىدۇ. نېمىگە؟ بۇلۇتقا چۈشىدۇ. يەنى بۇلۇت قەۋەت بار تەرەپ چۈشىدۇ. ئەنان دېگەن نېمە؟ بۇلۇتتۇر دەيدۇ. ئاندىن كېيىن چۈشۈپ، بۇ دېيىشىدۇ. بۇ پەرىشتىلەر ھېلىقى ئىشنى. ھالىتىكى ھۆكۈم قىلىنغان ئىدى بۇ ئىش ئاسماندا. يەنى ئاللا تائالا تەرەپتىن مەن ھۆكۈم قىلىنغان بىر ئىش بارتىن. شۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇلار ئاشۇ بۇلۇتلار تەرەپكە چۈشۈپ بۇ يەردە دېيىشىدۇ. دېيىشىپ، ۋاي، ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن دەپ پەرىشتە ھەممە ئىشقا مەسئۇل ئەمەسمۇ ئەمدى؟ ھەر بىر ئىشقا مەسئۇل بولغان پەرىشتىلەر بار. بۇ ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى دېيىشىدۇ. دېيىشكەندىن كېيىن شەيتانلار ئاندىن كېيىن ئۇ نېمە قىلىشنى، مەن ئاڭلاشنى شۇ ئوغرىلايدۇ. قۇلاق سېلىپ، مۇنداق ماراپ، ئاشۇ نېمە دېيىشىۋاتىدۇ دېگەن مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى بۇ شەيتان ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن بۇ شەيتانلار ئاندىن كېيىن بۇ گەپنى ئۆزىنىڭ كاھىنلىرىغا، ئۆزىنىڭ رامبانلارغا. چۈنكى كاھىن ئۇنىڭكى ئەڭ يېقىن ئادىمى. چۈنكى شەيتاننىڭ ئىشىنى قىلىدۇ، خەقنى ئازدۇرىدىغان، ئاشۇنداق خاتا ئىشقا باشلايدىغان، ئانىڭ ئېتىقاد قىلىدىغان، ئىماندىن ھەممىدىن ئازدۇرغاندىن كېيىن بۇ ئۇنىڭكى نېمىسى، ۋەلىسى بولىدۇ. ئاندىن ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ؟ ھېلىقى پىس قۇلىقى مۇنداق كۆڭلى بىر يەرگە چۈشۈرۈپ قويىدىغان گەپ. شۇڭا ئۇلار ئاندىن كېيىن مانا بۇلار شۇ بىر ئېغىز گەپ بىلەن ئاندىن كېيىن يالغان گەپ قىلدى 100 دانە. مانا يالغان گەپنىڭ ئۆزى ئۆز نەپسىدىن. مانا ئۆزىدىن 100 دانە گەپنى قوشۇپ، ئاش بىر دانىگە قوشۇپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىدۇ؟ يالغانچىلىق قىلىدۇ. يەنى بۇ كاززاپ، ئۇنى يالغانچى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ھەپس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ھەپس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى كەلسە، ئۇ ئادەم ئەررافقا كېپتۇ. يەنى، ئەمدى كاھىن دېگەن، كەلگۈسىدە خەۋەر بېرىدىغان، ئۆزىگە خەققە يېپىق بولغان، خەق بىلمەيدىغان نەرسە، ۋاي، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ، دەپ، مانا ئاشۇنداق نەرسە خەۋەر بولغان نەرسە نېمە؟ كاھىن. ما ئەرراپ دېگەن، ئۇ نېمە؟ ئۇ كاھىننىڭ بىر تۈرى. ئۇ مەن بىر نەرسە ئەرەپە دەيدۇ، تونۇدى دېگەن گەپ. مەن بىلىمەن. مەن نېمە قىلىمەن بۇنى؟ مەن چوپ بىلىمەن دەپ ئاشۇنداق قىلىدىغان نېمىلەر؟ كىشىلەر. يەنى ئەرب. مەن بەك بىلىدىغان كىشى. كىمنىڭ نېمىنى ئوغرىلاپ كەتتى؟ مانا كىمنىڭ نېمە ئىشىنى قىلدى؟ مانا مال نەدە؟ مەن ئۇنى تونۇيدىغان كىشى دېگەن گەپ. مانا بىر ئادەم ئاشۇ ئەرراپنىڭ قېشىغا كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۇ يەرگە كىرىپ، ئۇنىڭدىن بىر شەيئىدىن مانا سوراپتۇ. مەن ئېتىقاد قىلىپ، ھە، بۇ ئەرراپ راست بىلىدۇ، مەن بىر سوراپ باقاي دەپ سوراپ، ئۇنى سوراپتۇ. سورىدى دېگەن نېمە گەپ؟ ئېتىقاد قىلدى، ئۇنى ئىشەندى دېگەن گەپ. ئاشۇنداق بولسا، بۇ ئادەم ئۈچۈن 40 كېچىلىك نامازنى قوبۇل قىلىنمايدۇ. مۇشۇنداق نېمە ئۇ؟ ئېغىر. بۇ 40 كېچىلىك نامازنى قوبۇل قىلمايدۇ دېگەن. ئەگەر ئاشۇنداق راستلىقىنى ئېتىقاد قىلسا، دىندىن چىقتى دېگەن گەپ. يەنى ھالال ساناپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ۋاي ياقا بىلىدىكەنغۇ، ماڭا ئۇ دەپ، ئاشۇنداق دېگەن بولسا، ئاشۇنداق بولىدۇ. بۇ ياكى بولماي بۇ نېمە ئۇ؟ تەھدىت. يەنى 40 كۈنگىچە ناماز قوبۇل قىلمايدىغان دەرىجىدە بولغان ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. چۈنكى بۇ نېمە؟ بۇ ئاللا بىلىدىغان، ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى بىلمەيدىغان، ئالىمۇل غەيبى فەلا يۇزھىرۇ، فەلا يۇزھىرۇ، نېمە؟ ئالىمۇل غەيبى فەلا يۇزھىرۇ ئەلا، نېمە؟ ئەلا ئەھەدە. يەنى ئاللا غەيبنى ئاللا بىلىدۇ، ئۇنى ھېچقانداق بىر كىشىگە نېمە قىلمايدۇ؟ ئاشكارا قىلمايدۇ. دېگەن ئالىمۇل غەيبى ۋە شاھادە. ئاللا تائالا غەيب ۋە شاھادەتنى نېمە قىلغۇچى؟ بىلگۈچى دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىن كېيىن بىر نەرسىنىڭكى يوشۇرۇن، يەنە بىر نەرسىنىڭ كەلگۈسىدە قانداق، قانداق ئۇقۇشنىڭكى ئۆزىنى كىم قىلىدۇ؟ پەقەت ئاللا بىلىدۇ. ئاللا بىلگەندىكى بۇنى ئۇ كاھىن قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى مەن ئەرراپ قوپۇپ، مەن بىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ئاللانىڭكى بىلىدىغان نەرسىنىڭ ئۆزى داۋا قىلىپ، ئۆزىچە قىلىۋالغان بولۇپ خاتا. ئاندىن بۇنى تەستىق قىلىپ، ۋاي شۇنداقكەن دەپ ئاشتاق قىلسا، ئۇ چاغدا ئەڭ ئېغىر گۇناھ بولۇپ، ھەتتاكى مەن پەرز بولغان ناماز بولغان 40 كۈنلۈك ناماز ئۈچۈن قوبۇل قىلمايدۇ. شۇنداق ئېغىر گۇناھ. ئاندىن ھەرگىزچۇ يېقىنچۇ كەلمەڭلار دەيدۇ ئەمدى. زەيد ئىبن خالىد جۇھانى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، ئۇ زەيد ناماز ئوقۇپ بەردى بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بامدات نامىزىنى ھۇدەيبىيە دېگەن جايدا، مانا بۇلۇت يامغۇردىن كېيىن. ئەلە ئەسەرى ساما دەيدۇ، يەنى ساما دېگەن نېمە دېگەن گەپ؟ يامغۇر. مانا يامغۇردىن كېيىن، بۇ يەردە يامغۇرنى ئەمدى بۇ يەردىكى سەۋەب، مۇسەببەب دېگەن گەپ، شۇ ئېتىبار بىلەن يامغۇر ساما دېگەن گەپ ئەمدى. يەنى ئاسمان تەرەپتىن، يەنى يامغۇرنىڭكى ئىزىدىن كېيىن، يا يامغۇر يېقىپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇدەيبىيە يېلىنىڭكى ئۆزىدە نېمە قىلغان؟ مۇشۇ بامدات نامىزىنى ئوقۇغان. كى بولغان ئىدى، ئۇ نېمە؟ ئۇ يامغۇر كېچىدە بولغان ئىدى. كېچە يامغۇر يېغىپ، ئەتىسى بامدات نامىزى بولغان ئىدى. پەس ئۇ ۋاقىتتا قايتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىگە؟ ئادەملەرگە. ئادەملەرگە ئالدىنى قىلىپ دېدىكى، ھەل تەدرۇنە مازا قالە رەببۇكۇم؟ ئايا بولامسىلەر؟ ئايا بىلەمسىلەر، سېنىڭ رەببىڭنىڭ ئايەتى نېمە دېدى؟ سېنىڭ رەببىڭنىڭ نېمە دېگەنىنى سىلەر بىلەمسىلەر؟ دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر. بىز بىلمەيمىز، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئاللا تائالا، ئەسبەھە مىن ئىبادى مۇئمىنۇن بى ۋە كاپىرۇن بى. مانا تاڭ ئاتتۇردى. مېنىڭ بەندىلىرىمنىڭكى ئىچىدىن ماڭا كاپىر بولغان ۋە مۇئمىن بولغان ۋە كاپىر بولغان ھەر ئىككىلىسى ھازىر تاڭ ئاتتۇردى، قوپتى. ئەمما بىر كىشىكى دېدى ئۇ، مانا ئاللانىڭكى پەزلى بىلەن، ئاللانىڭ رەھمىتى بىلەن يامغۇر ياغدۇردۇق. يەنى بۇ يامغۇرنىڭكى ئۆزى ئاللا بىزگە رەھمەت قىلىپ، مانا پەزلى ئىكرام قىلىپ، بىزگىچۇ ئاللا ياغدۇردى ما يامغۇرنى دېگەن كىشى بولغان بولسا، ئۇ ماڭا نېمە؟ ماڭا مۇئمىن. ماڭا ئىشەنگەن كىشى بولىدۇ. مانا ئۇ يۇلتۇزغا نېمە بولغان بولىدۇ؟ كاپىرچۇ بولغان بولىدۇ. ئەمما بىر كىشىگە دېسە، ۋاي، پالان يۇلتۇز چىقىپتىكەن، پالان يۇلتۇز ما يەرگە كېپتىكەن. مانا ئاشۇ يۇلتۇزنىڭكى سەۋەبى بىلەن، ئاشۇ يۇلتۇز قانداق قىپتۇ؟ يۇلتۇز ئاشۇ جىق بولغاندىكىن بىر-بىرسىگە ئاشۇنداق مۇشۇنداق ھەرىكەت قىلىش، شۇنىڭ بىلەن يۇلتۇز ئاشۇنداق جىق بولۇپ ئەكېلىپ، مۇشۇ بۇلۇت قوزغاپ ئەكېلىپ، مانا مۇشۇ يەرگە ئەكېلىپ بىزگە يامغۇر ياغدۇرۇپ بەردى، دەپ، مانا مۇشۇنداق دېگەن بولسا، بۇ ماڭا كاپىر، يۇلتۇزغا ئىمانچۇ ئېيتىپچۇ تاڭ ئاتتۇرغان بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، غەيىبنىڭكى ئۆزىنى پەقەت نېمە قىلىدۇ؟ ئاللاچۇ بىلىدۇ. مانا شۇ ھەدىسنىڭكى مۇشۇ كىتابنىڭ بېشىدىمۇ بار. مانا بۇ ئاللا تائالا غەيىبنى نېمە قىلىدۇ؟ قىيامەتنىڭكى ئاخىرىدا، مانا قىيامەت قاچانلىق بولىدۇ دېسە، جىبرىئىل ئەلەيھىسسالام، ئۇنى مەن بىلمەيمەن. يەنى سەنمۇ بىلمەيسەن، مەن مەسئۇل ئەنھا، يەنى سورالغان كىشى سەندىن ئالىم ئەمەس دېگەن. شۇ يەردە ئالامەتنى دەپ بەر دەپ، ئالامەتنى دېگەندىكىن، ئاندىن كېيىن بۇ قىيامەتنىڭكى ئىلمىسىنىڭكى ئۆزى، قىيامەت قاچانلىق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ ئايەتتىكى بەش نەرسىنىڭ ئىچىدىكى بىر نەرسىچۇ، بىرسى شۇ، شۇ دېگەن. باشتا. ئۇ نېمە؟ يامغۇرنىڭكى قاچان، قەيەردە يېغىشنىڭكى ئۆزىنى پەقەت ئاللاچۇ بىلىدۇ دېگەن. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، ھازىر ھاۋا رايىدىن مەلۇمات بېرىش بار. بۇ ھاۋا رايىدىن مەلۇمات بېرىشنىڭكى ئۆزى، ئۆزىدىكى ئىشلىتىۋاتقان ماۋۇ سايمانلىرى دەيدۇ، ئۈسكۈنە ئارقىلىق بۇلار يىراق يەردە كېلىۋاتقان ئاش بۇلۇتنىڭكى تەخمىن قىلىپ، ھازىر بايا بۇلۇت كېلىۋېتىپتۇ. مايا مانچە كىلومېتىر، مانچە كىلومېتىر بولسا مانچە كۈندە كېلىدۇ، ئانداق كېلىدۇ دەپ تەخمىن قىلىش ئارقىلىق بۇنىچۇ بىلىدۇ. بۇ ھەقىقىيچۇ بىلىپ كەتمەيدۇ. تەخمىن قىلىپ، ئاشۇنداق دېسىمۇ تېخى يامغۇر ياغمايدىغان ئىش بار. مەن بۇ ھەممىنى نېمە قىلىپ كەتتى، بىلىپ كەتتى دېگەنلىك ئەمەس، ئۇ يامغۇرنىڭ ياغغان بىلگەنلىك ئەمەس. ئاللا تائالا بۇلۇتنى پەيدا قىلىشتىن بۇرۇن، مانا بۇلۇتنى پەيدا قىلىشتىن بۇرۇن نەگە سۇ، نەگە ئاپىرىپ يامغۇر ياغدۇرۇشنى، قايا ياغدۇرىمىز، ئاللا شۇ چاغدىن تارتىپ نېمە قىلدى دەيمىز، ئۇنى بىلىدۇ دەيمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، پەيغەمبەر، ما ئەنزەلەللاھۇ مىنەسسەمائى مىن بەرىكەتىن. ئاللا تائالا ئاسماندىن بىر بەرىكەتنى نېمە قىلمايدۇ؟ ئاللا چۈشۈرمىدى. مەگەرلا بولسا تاڭ ئاتتۇردى ئىنسانلاردىن بىر گۇرۇپ. مانا شۇ بەرىكەت بىلەن نېمە بولۇپ ئۆرۈلدى؟ كاپىر بولۇپ ئۆرۈلدى. يەنى ئاللا تائالا ئاسماندىن بىر بەرىكەت، يەنى يامغۇر ياغدۇرۇپ، مانا مۇشۇنداق قىلمايدۇ. قىلسىلا، ئىنسانلارنىڭ ئىچىدىن شۇ بەرىكەتنىڭكى ئۆزىگە نېمە قىلىدىغان، مانا كاپىر بولىدىغان، ئاشۇنداق بولۇپ تاڭ ئاتتۇرىدۇ. قانداق قىلىدۇ؟ ۋاي، يامغۇر يېغىپتىكەن، ئانداق بوپتۇ، ما بۇلۇت ئانداق بوپتىكەن، ما يۇلتۇز ئانداق بوپتىكەن، مۇنداق بوپتىكەن. ھە، شۇ ئارقىلىق ماۋاراينى خەۋەر بېرىپتىكەن، شۇ راست بولدىمۇ ئەمەسمۇ مانا، دەپ مۇشۇنداق شۇ بولىدۇ. ئاللا تائالا يامغۇرنى ئاللا نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. ئۇنى دەيدىكى، مانا نېمە دەيدۇ كاپىر بولۇپ، ئو، پالانى يۇلتۇز، بوپتىكەن، پۇكۇۋىن يۇلتۇزى بوپتىكەن. شۇ يۇلتۇزدىكى سەۋەبىدىن ئاندىكى يامغۇر ياغدۇردى دەيدۇ. مانا ئاللا ئەسلى يامغۇرنى كىم قىلدى؟ ئاللا ياغدۇردى. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئەنە ئىنسانلارنىڭ ئىچىدىن مانا كاپىر بولۇپ، مۇشۇنداق تاڭ تۇرىدىغان كىشىلەرچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بۇ يەردە ھېلىقى غايىبنى بىلىشنىڭكى ئۆزىدە پەقەت كاھىن، رامبانلا ئەمەس. ھەر بىر ئادەم مۇشۇنداق ئېتىقاد بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ شۇنىڭ قاتارىدىچۇ كىرىدۇ. ئانداق بۇنداق بىر ئېتىقادچۇ بولماسلىقىچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله.